در وزن‌های 81 90 100 و جمعی 100 کیلو می‌نماییم. در مجمع با شکوه ورزشی با نام منش این رقابت‌ها روزی دوم است که با مرام جریان دارند. امروز هم ما شاهد باز هم واخوری‌ها و با سبقت‌های از این هم جالبتر می‌شویم که دیروز غالبان هم در وزن 60 66 و 73 کیلو معین گردیدند. مسابقه جمهوریوی هدفش موقع پهلوانان را در رده‌بندی بهترین های حدود جمهوری تاجیکستان معین کردن است. این تدبیر هم از جانب کمیته های مربوط به ساحه و محض از جانب فدراسیون گوشتین جودوی مملکت بار نخست راه اندازی گردید و امروز هم می‌سازد گفت که پهلوانان بیشتر در وزن تا 81 کیلو همچون مدعی زینه های اول افتخاری در زیرگروه خود نام نویسند که آنها را البته ما به شما معرفی خواهیم کرد. خلاصه از قسم اول از روز نخستین سبقت اولین مسابقات سال 2021 برمی آید که این سال البته ما در این سال جشنی چاره‌بینی های بیشتر و زیادتری ورزشی در نمادهای گوشتین و ورزش های سنتی داریم و امروز هم می‌سازد در مورد شوق و رغبت و محبت خاصه پهلوانان و مخلصان راجع به نوهای گوشتین حرف زد. امروز هم می‌سازد که کار مربیان در روند تقویت همیشگی سمت خیلی باز هم بهتر و نمونه هم هست. و دوستان عزیز در روند تدبیر سری وقتی در سمت اساسی کار امروز ما ضرور شماریدیم که با یکی از چهره های شناخته گوشتین جودو کامران شاهی اوستوپریان هم در این گزارش ایشان را هم همراه کنیم، چون که دو مراتب هم در مسابقات با نفوذ گرند پری برنده مدال طلا گردیدند، دو کرات چمپیون آسیا در گوشتین جودو و 5 کرات چمپیون جهان در رشته سامبو محسوب می‌یابد. و خوش آمدید به استودیوی مرکزی و دوستان عزیز، حالا ما معرفی را آغاز میکنیم و با کامران شاهی اوستوپریان در روند سبقت ها البته اینجا به شما قوه عظمایی ها را شرح خواهیم داد. ابتدا در وزن تا 81 کیلو حالا پهلوانان به میدان آمدند و حمیدوف در نیروسنجی امروزه با خلعت سفید است و باز هم صالح زاده باشد با خلعت کبود حالا رقابت را شروع کردند. از نگاه شما من در مجموع چی مشاهده کردید کامران شاه از سبقت های اولین مسابقاتی که برای رده‌بندی است؟ سلام درود، سلام برای همه تماشاگران شبکه ورزش. بسیار مسابقه در سطح بلند گذاشته ایستاده است. پهلوانان امیدبخش جمهوری جوانان بسیار خوب آزمایی دارند. ما در اینجا با همراهی شما تماشا داریم. بسیار گوشتین خوب گرفته ایستادند با کمربند با لباسی کبود. سعیدشاه از ولایت سوخت است و مبارکشاه باشد از دسته دوشنبه دو. در وزن البته اندکی باز سبکتر دیروز سبقت ها بسیار هم پرشیده تر بودن. برخی از پهلوانانی که ما بار اول دیدیم از ولایت سوخت، شما درباره آنها چی فکر دارید؟ بله، ما دسته نورسان را آوردیم که برای در این مسابقه تجربه آموزی کنند. در اینجا پهلوانانی که ما آوردیم همشان قریب که خواننده های مکتب بودند، تولدهای 2004 2005 و در آن بچه های ما خیلی گوشتین خوب گرفتم و باوری دارم که در مسابقه آینده خوبتر و نفستر برآمد میکنند. الان رقابت جوانان را چگونه بیان شرح می‌دهید در وزن تا 81 کیلو اولین قوه آزمایی؟ بسیار یک اصول خوب بود از طرف سعیدشاه پهلوان از ولایت سوخت و تا آخر انجام نداد. یگان امتیاز داده نشد و حمیدوف این لحظه چون توجه میکنیم که اندکی در حالت راست بودن رجوع میکند اما اونقدر موفق نیست و درباره سعیدشاه فکر میکنم شما معلوماتتون بیشتر است. بله، سعیدشاه باشد در تالار ورزشی اوستوپریان تمرین میکند. همه روزه
тамрини хуб карда истодааст ва мо аз ин паҳлавон бисёр умеди калон дорем ки дар оянда хуб озмоӣ ва дар мусобиқаҳо хуб баромад мекунад. вале як партофти хуб аз тарафи Саидшоҳ буд. базари имтиҳон дод довари марказ. ва ба амалҳои партерӣ таваҷҷӯҳ накардани бархе аз ҷавонони моро шумо чӣ гуна арзёбӣ мекунед? аз ҳама иштибоҳи калони варзишгарони тоҷик аст ки дар замин кор карданро бисёр эътибор намедиҳанд ва дар мусобиқаҳои байналмилалӣ бисёри бохти варзишгарони мо аз кам истифода бурдани ҳолатҳои партерӣ аст. ҳолатҳои партерӣ аст ва худи ман ҳам дар бозии олимпӣ дар ҳолати партерӣ мағлуб гаштам аз ҳисоби кам кор кардани ҳолатҳои партерӣ. ва дар ин ҷо сеюм ихтор сеюм шидоро довар ба паҳлавони камарбандсафед дод, намояндаи дастаи душанбе 2. ва ҳоло ин кор кард, ин кор ибтидо ва баъдан тасдиқ шуд. бале ғолибатро паҳлавони вилояти суғд солеҳзода Саидшоҳ ва ба даври навбатӣ солеҳзода Саидшоҳ албатта ҷавонест ки дар соли панҷуми тамрини худ андаке боз ҳам ба миёни ҳамон паҳлавонони соҳиб таҷриба қадамашро қавӣ гузошт ва ин ҷо ҳам як ҳаракати беҳтарро мо аз наворҳои такрори манзури шумо мекунем ва дар маҷмӯъ мебинем ки имрӯз ҷавонон бисёр рағбаташон бештар аст, яъне муҳаббаташон ба гӯштин чӣ гуна аст. шумо ино чӣ гуна шарҳ медиҳед? дар ҳудуди ҷумҳурӣ гӯштин бисёр дар сатҳи баланд қарор дорад. тамоми мухлисон ҳам варзишгарон бисёр дар ин риштаи гӯштин тамрин мекунанд ва паҳлавонони умедбахш дирӯз мо дар вазни 60, 66, 73 дидем ки чӣ қадар паҳлавонон бо як рӯҳияи баланд, бо як техникаву тактикаи хуб омодагӣ дида дар вазни 60 килограмм мисол Қувватов, бародарон Қувватов беҳтарин озмоӣ карданд. садовори аввал гашт Қувватов. вазни 66 бошад. боқир Ёқубҷон сарбоз аст ва дар вилояти суғд тамрин мекунад, ҷои аввал гашт. дар вазни 73 килограмм чемпиони Осиё дар байни ҷавонон Лоиқов Разиаллоҳ хело гӯштини хуб гирифт ва ҷои аввал гашт. ман фикр мекунам ки ин ҷавононро дар якчанд мусобиқаи ҷоми Осиё, ҷоми Аврупо гузоштан дар кор ки таҷрибаомӯзӣ кунанд ва баъдан ба мусобиқаи гран-приву гранд-слам инҳоро сафарбар кардан дар кор ки холҳои заруриро гирифта ба бозиҳои олимпӣ навбатӣ ки дар Париж 2024 баргузор мегардад аз ҳозир аллакай омода бошанд. бале таваҷҷӯҳ мекунем ба маърифии паҳлавонон. Мирзоев Раҳматуллоҳ варзишгари бошгоҳи Вастан бо хилъати сафед аст ва Қурбонов Фаридон ин паҳлавоне ки бо хилъати кабуд аст. ин варзишгар албатта он қадар аз натиҷа ва дар маҷмӯъ малакаи баландаш ҳам фарқкунанда нест, аммо имрӯз мо мебинем ки бештари намояндагони ноҳияҳои ҷумҳурии Тоҷикистон ҳайатҳои худро мукаммал карданд. ин ба рафти рақобатҳо чӣ гуна таъсир мерасонад? яъне аз ноҳияи Варзоб, ноҳияҳои дигаре ки Файзобод дастаҳои алоҳида сафарбар шуданд. умуман дастаи ман ҳамчун роҳбари Федератсияи дзюдои вилояти суғд, дастаи вилояти суғд 25 нафар дар ин мусобиқа ширкат мекунем. бори аввал чунин даста пурра қариб дар ҳар як вазн 4-5 нафари мо инҷо овардем ва имрӯз бошад паҳлавононе ки мо аз онҳо умеди калон дорем. дар вазни 81 килограмм Ҳамроз Раҷабов, дар вазни 90 килограмм, дар вазни 100 килограмм дорем, дар ҷамъи 100 дорем. бисёр паҳлавонони хуб дорем ва мо аз мо тамринҳои хуб карда баъд ба ин мусобиқа онҳоро овардем. ва фикр мекунам ки нисбат ба 5 соли охир, соли 2020 аллакай ҳамин теъдодро шумо афзун кардед. яъне қаблан мо медидем ки аз вилояти суғд танҳо 3 ва ҳудуди хеле камтар 3, 5, 7 бештар на кам аз 12, на беш аз 12
нафар ширкат меварзид. Чӣ гуна шумо шумораи иштирокчиёнро як маротиба афзун кардед? чунки гӯштини дзюдо хеле рушд карда истодааст ва мардум барои мардумам писанд аст. Довталабон барои тамрин, барои ҳадафҳои худ бисёр тамрин мекунанд ва аз ҳамин ҳисоб ман фикр мекунам ки бисёри ҷавонон ба толорҳо омадан машқ мекунанд дар вилояти Суғд, дар толори кохи варзиши Ланглиф ва Зарафшон, ноҳияи Масчоҳ, дар шаҳри Панҷикен, дар шаҳри Истарафшан бисёр паҳлавонон рӯз аз рӯз паҳлавонони ҷавон гӯштини ҷудоро сайқал дода ба рӯзҳои сешанбе ҷумъа ба толори мо машқҳои дастаҷамъӣ яъне рандорӣ мебиёянд, мо таҷрибаомӯзӣ мекунем ва хело гӯштин дар вилояти Суғд тараққӣ карда истад ва довталабон ҳам зиёд шуда истаданд барои албатта ин бисёр хуб аст. фикр мекунам дар оянда барои интихоб, барои боз ҳам қавӣ кардани ҳайати мунтахаби ҷудои вилояти Суғд. ва алон ба ҳунари Фаридун Қурбонов чӣ гуна баҳогузорӣ мекунед ки ҳамон фишурда, яъне боз ҳам дасти тартибе ки иштибоҳ кард, довар ба ӯ шидои дуюм дод. шумо ҳамчун коршинос чӣ тавсия медодед ба ин паҳлавон? ин ҳамаш аз ҳисобе ки дар гӯштиниҳои миллӣ, дар гӯштиниҳои давра гӯштин мекунанд нодуруст. таъсири ҳамин аст. бале, бояд гӯштини дзюдо ин дуруст қапидани либоси варзишӣ бисёри остин гиребон любой бисёри варзишгарони мо барои иштибоҳи бузургошон аз нодуруст қапидани сари остину шидоҳои бештар аз ҳисоби нодуруст қапидани либоси варзишӣ ҷудо варзишгар мебошад. панҷа бояд вориди сари остин набошад, сутун гузоштан бо истилоҳи упор. дар маҷмӯъ бисёр ҳам ҷузъиёте ҳастанд ки имрӯз мо бояд ба инҳо як эътибори амиқ диҳем ва бартараф кардани онҳо фикр мекунам танҳо дар ҷараёни машқ неву ҳамчунин дар иштироки онҳо. бале, ипон партофт ипон буд аз тарафи Қурбонов Фаридун бисёр партофти хуб буд. Фаридун худ иштибоҳ дошт, ҳатто дар вазъияти ногувор буд ва хатто иштибоҳи худро ҳам айни муддао фикр мекунам ислоҳ кард. дуруст, вале дар 9 сонияи охир бо партофти ипон беҳтарин партофт бояд гӯштини миллии тоҷикиро бо довароне ки федератсияи гӯштини миллӣ корбарӣ кунад ки яктарафа бисёр нақапанд, дуруст қапанд ва либоси варзишие ки дар майдонҳои наврӯзӣ гӯштин мегиранд бояд либоси бо тариқи стандартӣ ҷавобгӯ бошад ва вақтро ҳам ба як низоми дуруст дароранд. дуруст, шояд барои шоҳҷоизаҳо 10 дақиқа ҷудо кунад. бале, вақте ки узви мунтахаби Тоҷикистон дар майдон, дар гӯштин, дар тантанаи наврӯзӣ аз на кам аз 30 дақиқа ҳатто соатҳо гӯштин мегирад, он чӣ гуна таъсири ӯ дигар дар гӯштини ҷудо намерасад, ҳатман мерасад. барои ҳамин талаби замон аст. ман фикр мекунам ки як низоми дуруст корбарии саривақтӣ бошад ки дар ин самт албатта мо аз он нуқсу мушкиливу иллатҳои мавҷуда даст кашему коро дар самти гӯштини ҷудо беҳтар кунем. Умар Расуловро шумо хубтар медонед ва бед таваҷҷӯҳ мекунем ба ҳунарнамоӣ. боз дар бораи истеъдоди Муллоев ҳам то андозае маълумот доред фикр мекунам. ман як каме пеш дар навҷавон Муллоев дар машқҳои дастҷамъӣ дар шаҳри Душанбе будам. ман қариб ки ҳар рӯз бо Расулов Умар қувозмоӣ мекардам. бисёр як паҳлавони бо ҳиссиёт аст, бисёр як гӯштини ҷудо ба монанди ҷопониҳо гӯштин мегирад, бисёр як ҳиссиёти хуб дорад дар вақти гӯштин гирифтан, усулро истифодаи усул. бале, ман фикр мекунам ки яке аз фаворитҳои ин вазн мебошад. 81 дар мусобиқаи имрӯза. албатта вақт муайян хоҳад кард. инро ҳам мо метавонем аз гуфтаи Комроншо тақвияташро аз ҳамон мусобиқаи ҷумҳури Тоҷикистон дар ноҳияи Ҷабор Расулов оид ба гӯштини ҷудо миёни ҷавонон фаҳмем ва воқеан ҳам дар шаҳри Кӯлоб ҳам дар гӯштини миллӣ паҳлавон охири соли 2020 ба дарёфти мақоми аввал шарафёб гардид. аммо инҷо як таваққуф кард. сабабашро метавонем баён кунем ё ин таваққуф ҳам нест? ин як
دقیقه اول هر یک حریف همدیگر رو آموختن است که مثلا از طرف چپ سر میکنند گوشتین و از طرف راست گوشتین سر میکنند. یک همدیگر آموزی است. ببینید بسیارتر پرتافتاب قریب که در دقیقه دوم میشن، چون که از اول بسیاری ها همدیگر آموزی میکنند. دقیقه های اول همچون من برای آموختن هر رقیب و بعضی ها به آن نظرن که هر کسی که اولا حریف رو میدارد یا خلعت حریف رو نخستین شده میدارد از سر یاسین یا با آغازی همون عملی کردن اصول رجوع میکند موفق است. به این فکر روزی چمو؟ یعنی اولین شده عمل اجرا میکند، یعنی زودتر حرکت میکند که خود رو زود نشان دهد و برخی برعکس. خوب است این چیز. مثلا بسیاری ها هست که میگوید که من باید در دقیقه اول پرتاب کنم، وقتی که میدارد عکس العمل اجرا میکنن، چون که قوا ها برابرند در دقیقه اول. هر دو هم به همون نظرن، رقیب اون هم همین فکر رو دارد. بله همین طور. و هر دو هم آگاهی گرفتن اینجا از زمان پسیوی جریان نیروسنجی. اکنون این آگاهی شما که بیشتر در مسابقات شرکت می‌ورزید مسئولیت را به دوش ورزشگر و میگذارد. البته ورزشگر وقتی که من فکر میکنم یک است ورزشگر اینقدر فکرش وای نیست، وقتی که دویم شده میتن ورزشگر فکر میکنه اگر من حرکت نکنم برای من سیم اختار میتن و مرا خارج میکنن در مسابقه و هم حرکت هاش زیاد میشن، هم عمل های پرتافتی رو بیشتر اجرا میکنن. گاگا با همون حالت روانی ورزشگر هم تاثیر میرساند. البته یا به طوری منفی یا به طوری مثبت. بسیارتر از پهلوانی لباس کبود از کمربند گرفت، زیاده از 3 ثانیه از کمربند گیری این شیدو است، ولی داور اینجا برابر داشتن کمربند باید عمل باشد. بله. یعنی ایستادگی کردن اینجا هم اگر کمربند را گرفتی و حرکت پرتافت نکردی به تو اخطار میدیم. یعنی این عینی مدعا بود با ملایف شیدوی دویم. بله. اما عمر اینجا ببینید که گوشتی نمیگیرد یا منتظر است که حالتی راست بودن فراهم شود. شاید بسیارتر وقت مثلا چون که من در وزن 90 کیلوگرم بازمانی میکنم، بدن به بدن تغییر نمیگیرد. مثال من هست حریف قزاقی خود اسلام بازباєв رو 5 مرتبه مغلوب کردم. هست حریف مغول از مغولستان اون مرا 3 مرتبه مغلوب کرد و حریف قزاقی من اون مغولی رو میزند، اون مغولی من رو میزند. مثلا کاملا برعکس ترتیب دیگر است. تغییر نمیگیرد، یکی چپ میگیرد دیگری راست میگیرد یا مطابقت یکی قدش بسیار دراز است، یکی بسیار بدن به بدن تغییر نمیگیرد. در همین گوشتی هست این جهت های نازکی ها البته بیشتر در جودو هم به نظر میرسد. عمر روسیان هنری که ما انتظار بودیم نشان نداد. بله. و در خصوص ملایف اگر ما اینجا حرف زنیم، ملایف هم این هم از دسته دوشنبه 2 است. تا جایی می‌دونیم و پهلوان حصار الان یگان عملکرد جالب هم انظور نکرد. بسیار هم یک حرکتی بهتر و با اینها چی توصیه میدادید در روند همین 5 ثانیه آخری وقت؟ من فکر میکنم که برای پرتافت طلایی اینا خروج میکنن در گلدن سکور. پرتافت طلا امتیاز طلایی وقت است. باید پرتافت طلایی گلدن سکور شروع شد. هست در همین لحظه ها در فعالیت شما بود همین فرصتی که اصول ها را استفاده میکردید و یکی را پنهان
ё ниҳонӣ ҳамун сирри хомӯшонаи худро барои вақти мабодо вақти изофа имтиёзи тиллоӣ боқӣ мемондед? дар ин ҳолат бисёр шуда аст ки ман дар голден скор партофти тиллоӣ худозмоӣ кардам ва ҳолатҳое ҳаст ки ду шидо ман дорам, ду шидо ҳариф дорад ва дар он ҷо бояд ту дар фаъолият бошӣ ва дар гран-при дар финалӣ шумо дар финал ҳам тавассути ана ҳамин танбеҳҳои рақиб ду маротиба бо чемпиони ҷаҳони феълӣ Маҷдов аз Сербия ду ихтор вай дошт, ду ихтор ман сеюм ихторро вай гирифт дар финали гран-при Анталия 2018 ва дар 2019 дар мастерс барои медали биринҷӣ барои ман сеюм ихторро додам. ва ниҳоят Умар ана ҳамон амалкарди охирини шуморо дар ҷараёни рақобат боз мавриди таваҷҷӯҳ қарор дод. ҳолати доштан ба тахтапушт. ҳарчанд ки мо аз Умар инҷо ҳам боз натиҷаи дигарро интизор будем, ба ҳар нав натиҷа аст. ба даври баъди Умар роҳ хат мегирад. боз қуввозмоиҳои дигарро мо хоҳем дид. аз акси амал истифода кард, ҳаракате ки паҳлавони рақиб Мулоев анҷом дод ва Умар ҳам аз ин ҳолат бисёр хуб истифода кард ва дар маҷмӯъ ҷамъи натоиҷи беҳтарро ҳоло коргардон манзури мо карданд ва ин ҳолати ҳамон ба тахтапӯш нигоҳ доштан барои дарёфти имтиёзи тиллоӣ буд ки аллакай Умар Расулов ғалабаи аввалинро ба даст овард. таваҷҷӯҳ акнун ба паҳлавонони дигар дорем ки имрӯз дар вазни то 81 кило 43 нафар ин Аламов аст. инро албатта мо боз ҳам Хусрав Аламовро мухлисон ҳам хубтар медонанд. Шодмонзода ин паҳлавони суғдаст. фикр мекунам Комроншоҳ шумо боз маълумоти бештар доред доир ба дастовардҳои ин варзишгар. ин паҳлавонро бори аввал ман мебинам. ин паҳлавон аз шаҳри Панҷакенти Бостонӣ аст. бароси бори аввал аст ки аз шаҳри Панҷакент дар он ҷо гӯштини талаб карда истодааст. ҷавонон, наврасон хело зиёда аз 100 нафар дар он ҷо бо роҳбарии мураббии Алибек тамрин мекунанд дар шаҳри Панҷакент. ин бисёр ҳам саҳифаи ҷолиби варзиши кишвар аст барости. бояд ман қайд кунам ки ҳам дар шаҳри Панҷкен ҳам дар шаҳри Истарафшан мураббии ҷавон хуб тамрин дода истоданд. Яздонҷон ҳоло дар вазъияти ногавор аст. усули буғӣ кардан Хусрав Аламов бисёр ҳам саривақтӣ дар дақиқаи аввал ин корро анҷом дод ва Хусрав паҳлавони шаҳри Ваҳдат аст. хеле натиҷаи беҳтар дорад дар чемпионати Осиё. барандаи медали биринҷӣ дар мусобиқаҳои мухталифи байналмилалӣ ҳам ширкати фаъолона дошта буд. غالبیت به علم خسرو داده می شود. این پدیده نو است. من فکر میکنم از شهر پنجکین پهلوان به میدان آمدنش فکر میکنم که خود موفقیت است. در آینده البته آنها هم آهسته آهسته به تدریج از مرحله های سنجشی از باز هم دوره های آموزشی با موفقانه میگذارند و بعداً به هیئت منتخب باز هم پیوست میشوند. خسرو علمو بسیار با جرأتانه بسیار هم ببینید از خطاگی حریف معلوم است که رقیبش اونقدر از عملهای پرتری واقف نیست. از این خاطر بسیار هم زود دچار شکست شد. باید پیش از این مسابقه جمهوری یک چند مرحله در ولایت سوق آزمایی کنند و مسابقه ولایتی تجربه خوب گرفته بعد به این مسابقه سطحی بلند بیان. بهترش البته ابتدا در مرحله اول و دوم. بله. علی دو از نو شروع کردن از شهر پنجکن یک بار به مسابقه جمهوری میبینند. اینجا با رقیبان پرزور و پرقوت روبرو میشوند. شکسته میشوند. بله. یک واسطه باز یک نوعی دل شکستگی هم با وجود میاد براسی. درست. و علی جون شمس‌الدین
عبدالله ایراد وزن 81 کیلو. برخی از پهلوانانی که امروز اندر این میدان میشوند البته آهسته آهسته به خود خلاصه میبرند. باز هم جهت موفقیتش رو هم میبینیم کامروشو که شاید از این هم یک درس عبرت گیرند و در آینده هم برای برطرف کردن مشکلی و باز تقویت دادن هنر خویش دوچند مهنت کنند. اما به هر حال من با فکر شما راضی ام که ابتدا البته در ناحیه ها در منطقه ها سبقت های انتخابی را دایر کنند و از میان ها بهترین ها را با این مسابقات سفربر کنند، باز هم بهتر و جالب تر می شود. با جفتی دیگر توجه میکنیم به رقابت های دیگری که الان اینجا علیف علیداد و برونوف حالا در میدانند و دایر به نیروسنجی پهلوانان شهر دوشنبه. البته باز اندکی میسازد گفت که تعدادشان به نهایت زیاد بود. تشکر به کامرانشاه استوپریان که یک فرصت ما را همراهی کردند طول 26 دقیقه و جریان نیروسنجی های پهلوانان ولایت سوق و در مجموع ورزشگران کشور را با ما شرح دادند. سپاسگزاریم، سلامت باشید. و یک دسته مکمل را کامرانشاه با این مسابقات سفربر کردند و حالا شاگردان در همین وزن انیقترش همراز رجب و به میدان میبراید. از این خاطر هم با ما کمک کردن و هم باز هم در سمتی کاری مربیگی باید توصیه های سودمند به شاگردانش هم دهد. رقابت اکنون دوستان عزیز اینجا ادامه می‌یابد. در خصوص علیف علیداد پهلوان دسته دوشنبه 3 میسازد گفت که این هم ورزشگر جوان است. امیدواریم که خوب هنر نمایی میکند. و راجع به هنر برونوف سنت الله پهلوان دسته دوشنبه 1 که با خلعت کبود است میسازد گفت که این ورزشگر هم تجربه مسابقه های سطحی جمهوری را کمتر دارد. اگر به پهلوی دیگر توجه کنیم اشتراک آنها علاقه خود موفقیت است، چون که با همین وسیله براستی ورزشگران میتوانند که مهارت خود را صیقل دهند و در سمت نتیجه های شایان موفق باشند. شیدا به علیف داده شد، اکنون این دومین شیدا است. و اون خاطر بود شیدای این پهلوان که دست را از سر آستین رقیب داشتنش غیر قاعده بود. از همین خاطر داور به او شیدا داد. این دومین شیدای علیف است. رقابت های امروزه هم خیلی براستی جالب صورت گرفته ایستادند. جفتی پنجم مسلکه در میدان شد در وزن تا 81 کیلو. 43 نفر داوطلب در صورت مجلس وزن 81 کیلو نام نویسند. در زیرگروه A 3 رقابت، در زیرگروه B این رقابت دوم است. بعدا هم سبقت های زیرگروه C و D در همین میدان صورت خواهند گرفت. در گلیم دیگر البته باز پهلوانان وزن 90 کیلو حالا نیرو سنجیده ایستادند. بعدا وزن 100 کیلو را ما به شما معرفی خواهیم ساخت و وزن جمعی 100 کیلو. در وزن 81 گفتیم که 43 نفر، در وزن 90 کیلو کمتر 25 نفر، در وزن 100 کیلو 12 نفر و در وزن جمعی 100 کیلو 9 نفر. امروز از همه زیاد 43 نفر ورزشگران در همین گلیم در وزن تا 81 کیلو قوه آزمایی میکنند. برونوف اندکی مبارزه بود، آن همین چهره باز هم به خطاگی راه داد. غالبیت با برونوف سنتلو دادن شیدا گرفت، اما فشارهای بیشترش باعث آن شد که علیف شیدای سیوم گیرد و سلسله شیداها امروز تقدیر رقابت رو حل کردن و برونوف با همین نتیجه یعنی
فشار بیشتری رقیب توانست که از این مرحله به مرحله دیگر گذرد، یعنی به دور دومی رقابت ها راه خواهد گیرد. از دیروزه سبقت ها البته خلاصه گیری کردن ممکن است علی جان شمس‌الدین که پهلوانان مربیان در سمت سفربری شاگردانشان در مسابقه های حدود جمهوری تاجیکستان بیشتر توجه دارند که سال جشنی که ما امسال سال تاریخی 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان را استقبال میگیریم، البته با دستاوردهای شایان، با نتیجه های ارزنده و با دایر کردن چاره‌بینی های زیادی ورزشی، علاخصوص ورزش های سنتی که این گوشتین ملی است و در نظر است که امسال نسبت به دیگر سالها تعداد چاره‌بینی های ورزشی به مراتب بیشتر می شود. علی جان اسلامیدین از دسته دوشنبه یک، ایرج عبداللهیف را ما خیلی خوب میدانیم. اولین امتیاز رو ایرج به دست آورد و زر رقیبش رو علی جان رو اگر باز هم به تخت پوش نگاه داشتن نتوانست، دوباره رجوع میکند باز هم به عملهای پرتری و عبداللهیف. این پهلوان ایرج و جمالالدین عبداللهیف ها پهلوانانی هستند که در باشگاه وستن تحت رهبری سلیم احمدov تمرین میکنند و جمالالدین جایزه‌دار مدال برنجی مسابقات قهرمانی جهان است، برادر این پهلوان، و ایرج هم در چمپیونات آسیا در مسابقات قهرمانی جهان میانی نورسان قبلا و جوانان هم شرکت ورزیده است و اندک تجربه بیشتری مسابقه های بین المللی را هم دارد. این را در میدان پهلوان الکی ثابت کرد. و اینجا علی جان شمس‌الدین چون اشاره کردیم پهلوان دسته دوشنبه دو الان زیر فشار رقیب قرار دارد و ایرج عبداللهیف از باشگاه وستن درباره‌اش البته گفتیم حالا امکان دارد که همان حالتی به تخت پوش نگاه داشتن رو برایش 10 ثانیه کافی است که شیدای وزر دوم رو گیرد. فکر میکنم از عهده کار خود در این لحظه با خوبی میبراید، چون این هم شد و ایرج عبداللهیف با آسانی غلبه را به دست آورد و به مرحله دیگر راه خواهد گرفت. تیاری بینم حیدری سیدکبیری و ترزاده محمد شریف. ایرج یک پرتافتش وزری بود، عبداللهیف ایرج داده میشه. وزر دوم رو هم ایرج توسط با تخت پوش نگاه داشتن رقیب به دست آورد و با همین ترتیب قبل از انجام وقت رقیب را شکست داد و به مرحله دوم برآمد. در مرحله دوم این پهلوان با میرزایوف ایوب جان از دسته دوشنبه 4 نیرو میسنجد، چون که ایوب جان در دور اول آزاد است و ایرج عبداللهیف اکنون از یک مرحله با سربلندی گذشته توانست. توجه مخلصان هم بیشتر است به نتیجه سبقت های روز دوم مسابقه نخستین جمهوریوی. دیروز هم بسیار در فضای ایدانه سبقت های جالب جودو تنتنه کرد و باوری داریم امروز هم البته باز ورزشگران بالای اوقات چهره های ارزنده به میدان می آیند و باز شهامت دیروزه رقابت های جالب گوشین جودو را امروز هم ما منظور شما کرده می توانیم. حیدری سیدکبیری و ترزاده محمد شریف دعوت کرده می شود.
حیدر سیدکبیری این پهلوان از دهاتی دوردست از ناحیه خوالینگ است و شاهد قلندر و رمزی شمیرов معذرت رزق‌الدین رجبов رمزی شمیرов از نیمه راستی میدان است و دیروز هم شاگردان رزق‌الدین رجبov خوب هنر نمایی کردند. شاهد هم تحت رهبری رزق‌الدین مشق‌های خود را الان ادامه می‌دهد. حیدر را البته ما در مسابقه های حدود جمهوری تاجیکستان بیشتر هنرش را دیده ایم. درباره وطنزاده البته معلومات بیشتر نداریم و حیدر سیدکبیری چون گفتیم که زاده کوهستان دوردست است اما امروز از دسته دوشنبه 4 هنرنمایی میکند چون که در همون تالار ورزشی پرویز صابرov تمرین میکند تحت رهبری فرخ صابرov. اکثریت کامیابی های شایسته این پهلوان از میدان های با نفوذ گشتین ملی به دست آمدند. وطنزاده این نماینده دسته دوشنبه 2 و چون این چهره ها امروز در میدان کم نیستند. به هر دو داور شیدا داد. یکونیم دقیقه وقت پشت سر شد بدون نتیجه دلخواه. حیدر بسیار همون بند و اسلوب گشتینی ملی رو در میدان خوب نشان میدهد اما امروز جدا تقاضای دیگر دارد. این نازکی های دیگر و باز هم ملکه وطنزاده در اینجا تاثیر میرساند برای خوب هنرنمایی کردن حیدر. از این خاطر این پهلوان هم نمیتواند با آسانی و مانند میدان های گشتین سنتی سرفرازی کند و موفق باشد. اندک فعال شد حیدر رقیب را از میدان بیرون کرد. غلوبیت نصیب سردار و شیرافگان دعوت کنم شد عبدالله شیدای دویم با پهلوان خلعت کبو داشته وطنزاده نادرست عمل کردن البته مجازات است. این را پهلوانان باید خوب دانند و برابری البته داشتن کمربند چون با حرکت های برخی از جوانان توجه میکنیم البته تمدید هنر لازم است آموزش بیشتر در کار و بعدا برگزاری چنین مسابقه ها البته با جریان فعالیت دورنما و نشانرس خود مربیان و پهلوانان تاثیر رسانیده میتواند. البته در این اثنا ما باید بیشتر البته خود مسئولین هم یک توجه خاصه برای رفع همین مشکلات داشته باشند. اگر مسابقات نباشد این علت و مشکلی ها با وجود نمی آید. اکنون باز هم هر دو شیدا دادند و حیدر سیدکبیرزاده در این رقابت با همون فشارهای بیشترش غلبه به دست آورد و به دوری دیگر برآمد.
ба марҳилаи дигар акнун ҳайдар бо ҳамроҳии икромов баҳриддин ой бисёр ҳам паҳлавони номӣ ва шӯҳратёр علیزاده فیروز баҳриддин икромов бо ҳайдари саидкабирзода дар даври дуюм нерӯ месанҷанд. ҳоло мо фақат рақобатҳои даври аввали вазни то 81 килоро манзури шумо намуда истодаем. ҳоло азиззода фирӯз бо ҳамроҳии ҷабборзода ба майдон меоянд. ҷабборзода зайналобиддин бо хилъати кабуд аст ва фирӯз азиззода паҳлавони дастаи душанбе 2 бо хилъати сафед. تیاری بیناد وزن 81 کیلو دو در بیکو عبدالقیوم جباروف علی حمزه اینها نیز جوانند. براستی تجربه نه چندان غنی مسابقه های سطحی جمهوریوی را در میان بزرگسالان دارند. با азиззода фирӯз довар шидо дод. ҷабборзода таҳти роҳбарии мураббии ҷавон иззат худоёв тамрин мекунад. ҷавон аст, чун гуфтем ки таҷрибаи на чандон бештари мусобиқаҳои сатҳи ҷумҳуриявиро дорад ва ин паҳлавон боз дуюмин шидоро мегирад. азиззода фирӯз зуд ба хатогӣ роҳ медиҳад. ҷабборзода зайналобиддин як ҳаракатеро анҷом дод. таваққуф буд, аз ин хотир бисёр ҳам ҳаракати хуб кард, аммо дар амалаш таваққуф ба назар расид. зайналобиддин, чун гуфтем ки ҳатто дар миёни наврасон соли пор иштирок ҳам карда буд ва акнун нав ба марҳилаи рақобатҳои паҳлавонони ҷавон гузашт ва якбора имрӯз дар миёни бузургсолон мехоҳад нерӯи худро санҷад ва ин ба ӯ чӣ гуна муяссар мешавад, албатта рафти мусобиқот муайян хоҳад кард. ҷавонон бештаранд имрӯз бароси инҳо таҷриба хоҳанд гирифт. азиззода ҳам бисёр барои буғӣ кардани рақиб фурсати муносиб дошт. аммо вазъияташ он қадар хуб нест. барости хавфи шидои сеюм ин паҳлавонро таҳдид мекунад. агар зайналобиддин боз ҳам ҳаракатҳои худро дучанд кунад, он гаҳ азиззода ҳам аз ҳисоби камтаҷрибагиаш ба шикаст рӯбарӯ мешавад, ба хотири оне ки хатогиҳо вақте ба амал меоянд ки рақиб фишорро дучанду сечанд мегардонад. ташаккур ба таваҷҷуҳатон бинандагони азиз. воқеан ҳамчунин шуд. гуфтем ки агар ин варзишгар як эътибор ба маҳорати худ надиҳад, он вақт аллакай шидои охирин таҳдидаш мекунад. чунин ҳам шуд. Бокохонов, Бахтовар, Раимов Исроил,
تایوری بیناز ماستیبکوف акнун ҷабборзода бо саидов расул дар даври дуюм аз бошгоҳи вастан дидор анҷом медиҳад ва акнун баъди ин додарбеков бо ҳамроҳи ҷабборов амирҳамза ворид мегарданд. додарбеков ин паҳлавон аз дастаи хатлонду аст. шоҳида рақобатҳоро тамошо дорад. ризқиддин раҷабов дирӯз бисёр табъаш болида буд ба рости чанд нафар шогирдаш ва маҳз разиялло лоиқов бисёр ҳам як рақобати ҷолиб дар 6 зурозмоӣ ғалаба ба даст овард ва медали тиллоро соҳиб шуд. ва чанд нафар шогирди дигараш ҳам молӣ бойзода ҳам дар вазни 60 кило таҳти роҳбарии ризқиддин тамрин мекунад, ҷои дуюмро гирифт ва ду шогирди дигараш ҳам зинаи сеюмро дар вазнҳои худ дирӯз ишғол карданд. додарбеков хилъати сафед дорад. تایوری بین از وزن 81 کیلو اکرموف عزیز амирҳамза ҷабборов حیدر паҳлавони дастаи хатлон ду бо хилъати кабуд. варзишгарони худталон дирӯз то ба марҳилаи ниҳоӣ ҳам роҳ ёфтанд. маҳз дар вазни то 66 кило баҳром суфиев ки бо ёқуб боқиев як рақобати хеле ҷолибу ҷозибро манзури мо карданд. ва имрӯз акнун ҷавононро мебинем ки оҳиста оҳиста аз марҳилаи аввал мехоҳам ба даврҳои баъдӣ роҳ ёбанд. حسن‌الدین‌زاده صبحی‌دین дар нерӯсанҷии паҳлавонон ба ростӣ мо ҷолибиятро намебинем. ایوازی داوری بالای گلد سایمراد اولی ماستیبکو نیزار هستن ҷамшед лолахонов довари марказ дар сабқатҳои қаблӣ ҳам холисона баҳогузорӣ карданд. ҳоло ҳам дар раванди мусобиқот таваҷҷӯҳ мекунанд, албатта ки иштибоҳи паҳлавононро зуд мушоҳида кунад. чунин ҳам ҳаст. шидо ба ҳар ду паҳлавон дода шуд, аммо инҷо зайналобиддин ҷабборов ду шидо дорад. паҳлавони дастаи душанбе ду. додарбеков варзишгари хатлон аз кулобшаҳр аз дастаи хатлон ду. бале имрӯз ҳам андаке чеҳраҳои навро албатта мо мушоҳида кардем. беш ҳам набошанд, ба ҳар нав муваффақият аст вақте бо чеҳраҳои дигар. бисёр ва зари имконияти хуб ҳам барои додарбеков фароҳам шуд. تایوری بیناز 90 کیلو سفرانی‌زاده سومون حکمتالله صبرالله паҳлавони дастаи хатлон ду алон пешсаф аст. ҳоло боз имкон дорад ки як партофти хуб ҳам анҷом диҳад. андаке боқӣ мон барои ваззари дуюми паҳлавони хилъати сафед дошта. зайналобиддин бисёр ҷавон аст, 17 сол дорад. рости имрӯз ин мусобиқаи ҷумҳуриявӣ дари худро барои ҳамаи паҳлавонон боз кард. ҳам устоди варзиши дараҷаи байналмилалӣ, ҳам паҳлавоне ки дар
مکتب تحصیلات میانه عمومی تحصیل میکند. جبارزاده اندکی باز وزری پون به همین ترتیب دودربکوف اولیویر و دودربکوف غلبه به دست آورد در دوره اول و به مرحله دیگر راه یافت. این پهلوان اکنون با ایوازی دواری بالای گیره رقیب خود بعد چند لحظه که البته معین شد میگردد و بعدا ما اون رو به شما معرفی میسازیم. علیشیر مستقیموف حالا داوری جوان به میدان می آید. انتظاری جفت دیگر می شود. علیشیر دیروز هم خیلی خوب حکمی کردند در رفت سبقت ها. البته باز هم خلاصه عمیق خود را سری وقت با همان اشاره های معمول گوشتین جدا منظور میکردند و حالا ما اکنون توجه میکنیم به معرفی جفت دیگر و در خصوص علیشیر میسازد گفت که این داور در کاخ ورزشی حاجی شریف به حیث مربی فعالیت میکند و باز هم اینجا والدین پهلوانان شهرتیار مملکت را منظور ما کردند و در مجموع امروز البته خورشید و جهانگیر مجیدوف که یک لحظه این چهره رو هم قبلگاهشان رو منظوری ما کردند. در مسابقات امروز جهانگیر در وزن 81 کیلو در صورت مجلس نامش درد نشده است. موی سفیدان پیرانی برنادل و باز هم کوچکترین نفر اشتراکچی مسابقه تماشابین که 4 سال داشت. دیروز هم این چهره ها رو ما زود منظور شما کردیم که در حقیقت یک صداقت و محبت به نمودهای گوشتین در جمهوری زیاد است. این رو هم از رقابت های دیروزه که 11 ساعت و 45 دقیقه صورت گرفت می توانیم باز هم مشخص تکرار نماییم. تورای میساخوجا اکراموف عزیز نماینده دوشنبه 2 شایف حیدر از دسته دوشنبه 1 با خلعت کبود است. نصیبی حکمت‌الله صبرالله جوانان امروز بیشتر توصیه می شوند چون مربیان هم به ما اطلاع دادند که مقصد ما امروز تربیت نمودن نسل جوان با مسابقه های نه تنها حدود جمهوری بلکه دریافت آنها برای سفربری بیرون از مسابقه های تاجیکستان است. اکرم و فصول بوغی کردن را می خواهد اینجا استفاده کند. تیاری بیند یوسف و محمد کبار با فکرم موفق نمی شود چون که علاقه رقیبش جایش را عوض کرد. بله چون این هم شد. در حالت اوله بسیار خوب بود برای اکراموف عزیز. این اصول سری کش نیست. گوگو تبسمی مربی عزت خدایوف هم به سبب نیست. با این طرز سری کتف کردن پهلوان خلعت کبود داشته شایف حیدر در گمان است که آن با موفقیت انجام می‌یابد یا نه. سری کتف دیگر حرکت را تقاضا میکند، دیگر صورت افزایی را، دیگر مسئولیت را. اما شایف اینجا اندکی براستی فارغ بالانه به این کار نظر کرد.
анакнун ин амалаш андаке нисбат ба амали аввалаш беҳтар буд. андаке азиз акрамов паҳлавони шаҳри турсунзода аст ва темуру собир акрамовҳоро албатта касе ки ба гӯштин рағбат дорад хеле хуб медонанд. қиёфааш ҳам бароси хеле шабоҳат дорад ба падараш ва темур ва собир акрамовҳо беш аз 10 сол дар тоҷикистон майдондорӣ карданд ва берун аз тоҷикистон ҳам натиҷаҳои беҳтарро ба даст оварданд ва маҳз темур акрамов ки дар замони ҳамон солҳои охири пеш аз нобасомониҳо дар тоҷикистон як лаҳзае ки шоёв ҳам инҷо бисёр ҳам ҷуръату тавони хуб нишон дод. вазари буд, фикр мекунам вазари, бале. ҳоло таваҷҷӯҳ мекунем ба як фурсати такрор. акнун шоёв аз рақибаш азиз акрамов ки навакак сифоташ кардем ба осонӣ имтиёз гирифт. шидо ба ҳайдар шоёв дода шуд. азиз акрамов руҷӯъ мекунад ки дар 36 сонияи вақти боқӣ монда муваффақ бошад ё лоақал натиҷаи рақобатро боз ҳам баробар созад. ҳунарнамоии шамшод абдуллоевро ҳамагон медонанд. шамшод ҳам хеле ба ҳамин паҳлавон пайванд аст, наздикӣ дорад, хешутабории хеле наздикӣ доранд ва дар маҷмӯъ ана ҳамон сулола боз тақвият меёбад ки имрӯз мо азизро дар майдон мебинем. 12 сония. ҳайдар шоёв шидо мегирад, аз майдон мегурезад. 5 сония. 4 3 2 1 ва бо ҳамин тартиб акнун бисёр мехостем ки ин паҳлавони умедбахш ки дар мусобиқаи ҷумҳурии тоҷикистон байни ҷавонон аз ин қабл дар миёни наврасон ҳам хеле намуна буд, азиз акрамов. аммо ин ҷо азиз ноком шуд ва шоёв аз ин марҳила натиҷаи хубро ба даст овард ва ба даври дуюм баромад. جواب داره مشاهده اسلام سورایو امیر حمزه عثمانов با خلعت سفید است. پهلوان از دسته شهر و ناحیه‌های تابع مرکز. موسی خوجت تورایف از دسته دوشنبه 2. دوری دویمی قوزمایی وزن 81 کیلو تیاری بینند. لویکوف سنت‌الله رسولوف سید مختار. لویکوف سنت‌الله رسولوف سید مختار تیاری بینند. وزن 81 کیلو. دوری دویم.
یک طرفه داشتن البته مجازات است. این رو هم داور علیشیر مستقیمов مشاهده کرد و شیدای دوم رو به تورایف داد. عثمانов هم در ادامه سبقت دمیر حمزه به اشتباه راه داد. تورایف حالا یک عمل کرده دیگر را اینجا هم توجه میکند که خوب استفاده کند، نشان دهد. حرکتش آنقدر نتیجه آور نبود. توجه میکنیم البته باز به سبقت های دور دوم بعد خاتمه این فرصت. تنها در یک جفت ما دیدیم که توسط همان سلسله شده‌ها غالب معین شد. اما امروز الکی این دومین جفت است. حالا اگر باز هم رقابت چنین صورت گیرد نتیجه بخش نباشد در ادامه مسابقات، البته داور هم باید فکرش را باز خلاصه گیری کند. حالا نیست در حرکت هر دو پهلوان نتیجه بهتر، عمل مورد توجه داور موجود نیست. رقابت را پهلوانان ادامه میدهند. Munavvarov Abdurauf, Yokubov Saidshah. تورایف آمادگی جسمانیش معلوم است که اندکی دیگر است، اما خطا میکند. از دست نادرست داشت از سریاسین. عثمانов در این دیدار باز غلبه به دست آورد در دیداری اول و به مرحله دیگر برآمد. در تابلو عثمانov است، در صورت مجلس اسلامov و بهترش آنچه در تابلو ما دیدیم همون رو معرفی کردیم. با همین ترتیب رقابت های دوره اولی پهلوانان وزن تا 81 کیلو به انجام رسید. ایوازی بالای گلیم، داوری بالای گلیم سمیو. به میدان حالا پهلوانان دیگر دعوت میشوند. صالح زاده و جمعیوف زبیر. این دو پهلوان در حقیقت همه میبینیم که در مشق‌های قبلی مربیان خوب هنرنمایی کردند
محمد صالح قواتов محمد جان دیروز این ورزشگر از پهلوان کلوبشهر شکست خورد و برادرش در وزن تا 60 کیلو محمد رضا قواتов صاحب زینه اول شد. صالح زاده یک غلبه دارد. صالح زاده پهلوان سوغدی در دیدار اول موفق بود. حالا با خلعت سفید است این پهلوان. ظریف جمعه با خلعت کبود. دعوت کرده می شود مونورov عبدالرؤوف یعقوبov سعیدشاه. مونورov عبدالرؤوف یعقوبov سعیدشاه. شیدو با جمعیف داده شد. تیاری بیند حلیم جان ملایه محسین. صالح زاده حالا دستی چپی رقیبی صالح زاده ظریف جمعیف اندکی آسیب دیده است. یک لحظه که البته صالح زاده مقاومت کرد. در اینجا باز هم آسیب پهلوان جمعیف ظریف دوچند شد. افتید رقابت همانا ادامه می‌یابد. مبارزه را پهلوانان البته در دوری دوم شروع کردند. جفتی دوم است. صالح زاده و ظریف بهاگذاری می شود. نه کنون چون حرکت در این نقطه بود. بله چنون اشاره کرد و بعدا باز همین نقطه را اندک در تابلو صرف نظر میکنند و گاه چنین فرصت های نگرانی هم به عمل می آید. صالح زاده یک حرکت دیگر انجام داد اما اندکی در روند تلاشش بله با جمعیف ظریف شیدا داده شد. جمعیف پهلوانی دسته خطلون دو از شهر کولوب است. تجربهش اندکی کمتر. جمعیف حالا باز هم رجوع میکند برای بوغی کردن رقیبش صالح زاده اما موفق نمی شود. مشق جمعیف اندکی کمتر است. معلوم است این در رفتی اولویت نصیبی یعقوبov سعیدشاه مسابقات امروزه دعوت کرده می شود. حلیم جان ملایه محسین. با صالح زاده هم شیدا دادند. جمعیف دو شیدا دارد اما صالح زاده صاحب یک وزری است. این برایش کافی است. برایش کافی است که با دوری بعدی براید اما وقت خیلی زیاد است. 2 دقیقه 5 ثانیه میتواند یک نقش کاملا دیگر داشته باشد در نتیجه پهلوانان در رفت مسابقه. اکنون این کاری دیگر شده. سیومین شیدا با پهلوان کلوبشهر دادند و صالح زاده در دور دوم هم غالب اومد. صالح زاده سعیدشاه با رسولوف سعید مختار در دور سیوم دیدار انجام خواهند داد در رقابت 8-1 نهایی. حالا ما نیروسنجی های 1-16 نهایی رو
در وزن تا 81 کیلو دوستان عزیز منظور شما نموده ایستادیم و پهلوان قربانوف عبدالجلیل زاده محمد و مربیان مخلصانی که فیاض عبدالجلیل را شناسند امروز هم سلاله باز هم تقویت می‌یابد. امروز هم در روند مسابقات ما چهره های دیگر را می‌بینیم. محمد جوانترین پهلوان در مسابقه امروزه به حساب می‌رود که با سن و سال خود نگاه نکرده به میدان آمده است. تحت رهبری عزت خدایوف مشق ورزی میکند. گشتین فیاض را ما در میدان‌های تنتنه نوروزی بیشتر می‌دیدیم. در چمپیونات مملکت هم در رشته جودو و گشتین سامبو هم. امروز همون نسل آینده سلاله باز هم پهلوانی رشد می‌یابد. فیاض میدانداری را انجام داد و غیرت هم یک زمان خیلی پهلوان شهرت یار هم بود. محمد 16 ساله حالا رجوع دارد که در رفت این سبقت رقیبش را با اصول سر کتف مغلوب سازد. قربانوف این ورزشگر یک غلبه به دست آورد در مقابل میرزوی با نماینده وستن در دوره اول غالب بود. محمد 16 ساله از حالت پرتری چگونه میبراید؟ پدرش فیاض در پرتر افضلی متانت کم داشته باشد هم اما در حالت راست بودن بسیار هم قامت بلند نداشت، اما در استفاده اصول سر کتف خیلی هنرش فوق‌العاده بود. حالا محمد همان عمل کردی قبلگاهش را یک لحظه منظور کرد اما تا به آخر نه. اون زمان بسیار هم صورت افزایی حرکت های قوی و تمرین های پیوسته و مقصدناک عملی می شدند که ورزشگران صاحب نتیجه و امتیازهای ضروری می گردیدند و ملکه خود را تقویت می دادند. به هر نوع فکر میکنم محمد حالا سزاوارانه گوشین میگیرد. جوانترین پهلوان قربانو باید نسبت به حریفش کاملا فرق کند، چون که از سن و سال، از تجربه، از تمرین همیشه محمد شیدای دوم میگیرد. شیدو هم به قربانوف دادند. هر دو شیدو دارند، دو شیدو دارند. معلوم است که محمد 16 سال دارد، قواش خیلی کمتر از نسبت به قربانوف، اما قربانوف فریدون قوه بیشتر و اما استفاده اش را باید خوب داند که در کجا چگونه قوه را صرف کند. هنگام داشتن، هنگام حرکت، هنگام دفاع و هنگام حمله رقیب و بسیار هم سمت و پهلوهای خیلی زیاد هم براستی در این جوده. حالا محمد رو میبینیم در یک لحظه اندکی آی خیلی به مهم نیست. مهم است که پهلوان نورس زود به میدان آید و کامیاب شود.
مهم آن است که مسئولیت داشته باشد. اولویت نصیب ملک محسن. به همین خاطر توسط شرکت در چنین مسابقه ها دعوت کرده می شود. استعداد صیقل می یابد و بعدا نتیجه هم به دست خواهد آمد. ایشو علیشه سردار شیرافزان بیوازی داوری پولو محمد عبدالجلیل زاده باز هم رجوع میکند. شهید و جمعه هر دو شیدا دارند، اما اینجا هم جالب ترین فرصت را پهلوانان میخواهند که به ما نشان دهند به مخلصان. حالا برای هر دو هم میسر نشده است. زاده فریدون رحیم و اسرائیل تیاری 90 کیلو. آینده محمد فکر میکنم درخشان است. امروز جوانترین پهلوان 16 ساله، امروز هم در مقابل 24 ساله ها برابر نیرو سنجید. این از حساب البته جوانیش است. در آینده البته باز هم استعدادش تقویت می‌یابد. قربانو باید در این نیروسنجی فریدون کاملا خود را دیگر خیل نشان میداد. تقدیری رقابت را شاید همان سلسله شیداها حل سازد. میسیانی که دو دور قبل ما این لحظه این فرصت را دیده بودیم. فکر میکنم داور خلاصگیری خود را در این ثانیه های آخر اکنون بله دو سه ثانیه آخر نقشه ندارد. در بسیار حالت ها در ثانیه های آخر البته شیدا نمیدهند در اکثر مسابقه های با نفوست. اوی محمد، اوی واقعا هم عالیه، بسیار هم جالب، بسیار هم یک فرصت مناسب در به دست آوردن امتیاز طلایی در 9 ثانیه اول. عبدالجلیل محمد جان داده می شود. محمد جان اکنون این دور را هم خوب پشت سر کرد، به مرحله بعدی برآمد. واقعا هم استعدادش فوق‌العاده، چون گفتیم که از همه پهلوان جوانی مسابقه امروزه که 16 سال دارد تحت رهبری عزت خدایف تمرین میکنه و در حقیقت هم در آخرین لحظه امکانیت جالبترین رو ببینید در به دست آوردن امتیاز طلایی تلاش کرد و واقعا هم موفق شده توانست. بله بیوازی داوری پولو گلوی. بلکل. فرصت های مناسب، امکانیت های جالب، لحظه های حساس هم باز بیشتر می شوند. عمر رسولوف با فردوس عیسی نماینده دوشنبه یک به میدان برآمده است. عمر از شهر حصار است، تحت رهبری اعظم رسولوف تمرین میکند. فردوس عیسی در دقیقه اول از این حالت رها یافت، اما حصول بوقی کردن باز ببینید در 26 ثانیه عمر رقیب را با همان اصول بوقی کردن دوچار شکست نمود و به دور دیگر برآمد. رسول با پهلوان جوانترین مسابقه عبدالجلیل زاده محمد قوازمایی خواهد کرد در دور سیوم.
تویچیبک شریفов حالا با خسرو علمов به میدان میبرایند. این همون فرصتی بوغی کردن، لحظه تسلیم نمودن رقیب بود که عمر با آسانی حریف را دچار شکست کرد و حق اشتراک در دور سیومی سبقت‌های وزن تا 81 کیلو را پیدا نمود. خسرو علمов پهلوانی که خلعت کبود دارد، ورزشگری که در حقیقت هم امروز میبینیم بسیار هم یک حرکت جالب، یک فرصتی باز هم مناسب رو از دست داد. به هر نوع خیلی بسیار فکر میکنم تویچیبک شریفов در روند نیروسنجی خود رو اندک دفاع کرد. شریفزاده سنگلی تایروبین وزن 81 کیلو. خسرو علمov در چمپیونات آسیا نتیجه شایان این مدال برنجی است در سامبو. در مسابقه های دیگر هم اندک تقویت مهارتش در مسابقات سطحی بین المللی در جمهوری های اتحاد دولت های مستقل خیلی نظررس است. آهسته آهسته باز هم نیروسنجی ها پرشدت‌تر جالبتر می شوند. اوی اوی خسرو هم عمل را مقابل تویچیبک انجام داد و هم زود خود را هم دفاع کرد که در حالت مبادا گریبان های خود را هم زود یک باره دفاع کرد که این حالت هم برای بوغی کردن رقیب بسیار مساعد است. این رو هم خسرو علمov خوب میداند. تویچیبک شریفov شیدا گرفت. فریدون رحیمov اسرائیل دعوت کرده میشود. خالدزاده فریدون رحیمov اسرائیل دعوت کرده میشود. تیاری بینید کاربیتوف کامران خسرو بسیار جرأت و توانش خیلی خوب به نظر می رسد. وزن 81 کیلو بوران سنت‌الله شرفزاده سنگلی تیاری بینم. عمل سری کتف خسرو علمov بسیار تیز است، با سرعت است. یک لحظه دیگر رو بتوانیم باز از حالت تکرار ببینیم. خسرو علمov چون شهرتیار بودن جانان پهلوان را بسیاری ها هم میدانند، ورزشگری نامی شهر وحدت یک مکتبی قوی از خود باقی مانده است که خسرو علمov در آن مشق ورزی میکند و سهراب شاقلو به این پهلوان خلعت کبود داشته هم تمرین بیشتر داده است و با همین ترتیب اکنون کاملا افضلی نیروسنجی رو به دست خود گرفته است. حالا تویچیبک هم یک اصول سر کتف رو خواست استفاده کند. رحیمov اسرائیل دعوت کرده میشود. کاربیتوف کامران مستیبکov نیزار تیاری بینید حکمتالله گل محمدزاده بهروز. خسرو فهمید
که کدام سمت رقیب چگونه است. حرکت‌هایش رو باز شاید دیگر کند. اوی اوی اوی، چون لحظه خیلی مساعد هم بود، چون مشاهده کرد که البته با سر کتف دریافت امتیاز اندکی برای این چهره مشکل تر شد. شیدو با تویچیبک داده شد. دومین شیدو است. خسرو علموف اکنون توجه میکند. سر آستین دستی راست رقیب را داشت. تیاری بینن حکمتالله صبرالله گل محمد زاده بهروز. خسرو هم دوباره رجوع به اصول سر کتف کرد اما نمیتواند. قامت رقیبش اندکی بلندتر، فشارها را در 2 دقیقه اول خیلی زیاد انجام داد. مجبور است که باز دیگر راه را هدف استفاده قرار دهد، مثل آنه که حلوک داخله را چگونه با همان یک ترتیب دلخواه خود هم استفاده کرد. هرچند موفق نشد اما دیگر اصول بود. شیدو با خسرو علموف از سر آستین نادرست داشت. به همین خاطر آی علموف دوباره این کارو خوب انجام میداد اما برای امتیاز کافی نیست. این حرکتش در مجموع خوب به گذاری میشد. همه این حرکت ها، بله، جمعی حرکت هایش 6 مرتبه توجه برای اصول سر کتف کرد. 2 بار دیگر حلوک داخله را با یک همون ترتیبی که باز هم حریف را در حالت ناگوار میگذارد. تویچیبک حالا به نزد دکتر مسابقه می رود. هنرنمایی علیشیر منوچهر علموف را ما در مسابقه های مختلف دیده ایم و ادامه کاری آن همان جانان پهلوان و سلاله پهلوانی علموف ها در شهر وحدت خیلی هم رشد کرده است. قوتوف را از چی باشد کارگردان زود به ما منظور میکند. اگر به نیمه چپ اینجا هم مربیان بیشتری ورزشگری نامی شهر وحدت قرار دارند. و تا با میدان آمدن البته تویچیبک شریفوف هم یک ثانیه های به شمار بود. رقابت ها ادامه خواهند یافت. علموف نه نتوانست. خیلی خوب، نزدیکی به همان مقصد نهایی علموف هست اما اندکی دیگر لازم بود. این از خوب دفاع کردن تویچیبک باز همان حرکت رو. وقتی اضافه برای دریافت امتیاز طلایی خیلی تویچیبک هم براستی پهلوان خیلی جسور، بسیار زیرک، هوشیار، خیلی ماهر. یعنی سیومین آگاهی علموف خسرو داده می شود. خسرو همین طور کرد، فشار رو بیشتر و زیادتر کرد که رقیب اشتباه کند. سیومین شیدو رقیب علموف را ناکام کرد و خسرو را به مرحله سیوم سبقت‌های وزن 81 کیلو برآورد. این فرصت اولین بود. بعدا هم تلاش‌های بیشتری علموف.
برای اشتباه کردن رقیبش. این همون نزدیکترین فرصت. این هم اگر مشکل تر هم نباشد با یک اشاره که معمول است در گشتین ملی، این حلوق هم یک نامی غیریادی هم دارد که بیاید بهترش نگویم افضلتر است. اگر این عمل در حرکت خسرو دفعه دیگر نشان داده شود، حتما با تماشابینان همان سری مخفی را خواهیم گفت. رقابت دیگر را به شما منظور میکنیم. برونوف با شریف زاده حالا در میدانند. سیدعلی شریف زاده از دسته دوشنبه 2 هست. پهلوانی که حالا رجوع برای حمله میکند، خیلت کبود دارد. دعوت کردن شد حکمت الله، صبرالله، گل محمد زاده، بهروز. ایوازی داوری بالای گیله، داوری بالای گیله. بارونوف در دیدار اول این پهلوان علیداد علیف را مغلوب کرد. حالا در مرحله دوم نیروسنجی ها قرار دارد. از بیننده زکی ما البته معذرت میخواهیم، چون که در صورت مجلس البته نسب دیگر است و بعدا در تابلو هم با شکل دیگر. ابتدا اینجا درج گردیده است بورانوف و بعدا البته این ترتیب درستش بورانوف در تابلویی که ما حالا منظور شما میکنیم. اگر سهوی در گزارش قبلی ما باشد از بیننده معذرت میخواهیم. همین است ترتیب که دیروز هم تا اندازه نقص و علت در تابلو و معرفی صورت مجلس هم موجود بود. 6 به هر دو پهلوان. این کشمکشی ها البته نتیجه با ببار نمی آورد. طرز دیگری قوه آزمایی لازم است برای پهلوانان. شیدای سیوم حتی شریف زاده را تهدید میکند. 2 شیدا دارد. رقیبش بارانو باشد صاحب وزری هم هست. از این خاطر فشار هم نآورد. گوشتین خود را هم باز به طرز دیگر سپری کند میتواند. چون که برای موفقیت این مسابقات در وزن 81 کیلو پهلوان باید نه کم از 4 مرحله را با موفقانه انجام دهد اگر در دور اول آزاد باشد. مبارزه باز هم در مرکز میدان باید ادامه یابد. همین طور این ورزشگر از میدان خارج می شود. شریف زاده بارانوف در این دیدار با آسانی غلبه می کند و به مرحله سیوم می براید. بارانوف اکنون با خسرو علموف در دور سیوم سبقت خواهد کرد. حالا اسلام زاده اکنون به میدان می براید. اسلام زاده از دسته دوشنبه 3 تا به لحظه که آنها به میدان می آیند ما فشرده جالبی 4 دقیقه را
ма шумо манзур карда тавонистем. Еще надежнее. Сайт формул. Удобный интерфейс. Больше платежных систем. Шире линии ставок. Коэффициенты. Все это для того, чтобы вы для победы. Спорт интереснее. Съема.
وزن 81 کیلو تیاری بیند عبدالله. توجه میکنیم اکنون دوستان عزیز به نیروسنجی های دیگر، به رقابت های پهلوانانی که الان در میدان هستند. گزارش مستقیم ما ادامه می‌یابد از روز دوم مسابقه جمهوری و جودو برای دریافت البته باز هم مقام ها یا با اصطلاح ریتینگ های شایسته پهلوانان. الان ما میبینیم که در میدان بسیار هم استعدادهای نو، چهره های اصیل کشف میشوند و خسرو علموف در رقابت قبلی یک متانت شایان و بهتر و ارزنده را هم نشان داده توانست. بعد حالا باز پهلوانان دیگر اندر میدانند، اینها اسلامزاده و باز هم ارنظرف رو میبینیم که ارنظرف پهلوان جوان است و این ورزشگر با خلعت کبود حالا در میدان است. رقابت اینجا خیلی هم خوب از جانب ارنظرف شروع کرده و مخصوصا همین حرکت که بهترش اما خود زیر چنگال رقیب افتاد و حریفش اسلامزاده صاحب وزری شد. مرحله به مرحله البته باز هم نیروسنجی ها جالب تر می شوند. لحظه به لحظه باز هم نفران موفق، چهره های کامیاب معرفی می گردند. این البته در گوشین جودو خوب است. سید رحمان بیکوف داور درجه جمهوری الان بسیار هم شفافیت و باز هم جالبیت میدان رو اینجا خوب نشان میدهد. خالصانه وزری پون خیلی جالب و اسلامزاده هنرش افضلی کرد و در این دیدار غلبه به دست آورده توانست. با دور بعدی البته اسلامزاده راه میگیرد رقیبش را. ما بعد از چند لحظه وقتی که ایرج عبدالله با همراهی میرزایف ایوب جان رقابت میکنند نتیجهش رو میفهمیم و بعدا حریف اسلامزاده رو به شما معرفی میسازیم. عبدالله ایرج، میرزایف ایوب جان. بسیار هم یک پرتاب، بسیار هم یک حرکت جالب از جانب اسلامزاده بود. اولا وزری و وزری دوم هم برایش نصیب گردید و با همین ترتیب بسیار هم جالبه. وزن 81 کیلو گل احمدو تولیب. ایرج عبداللهیف این ورزشگر رو ما خوبتر میدونیم. رجب امرو وزن 81 کیلو. ایرج از دقیقه اول لکه فعال هست. غالبیت نصیبی اوریپوف مویی، نماینده شهر دوشنبه. میرزایف ایوب جان الان کاری از دستش نمی آید. از دسته دوشنبه 4 معرفی شده است. تیاری بینند رحیموف اسرائیل، کرمیکوف کامران. حق نظر در وزن 81 کیلو امروز این چهره را ما در میدان ندیدیم و دیروز هم اعظم رسولوف مربیش اطلاع داد که آسیبش نه چندان جدی است. به هر نوع آمادگیش برای البته مسابقه های در پیش ایستاده نوروز بین المللی
و باز چهاربینی‌های دیگری ورزشی است. از این خاطر این چهره در اینجا شرکت نداشت و در مسابقه کمربندی هم جهانگیر مجیدوف به سر افتید، آسیب جدی دید. این پهلوان هم الان در میدان نیست. وزری رقابت پهلوانان باز هم اینجا ادامه می‌یابد. ایرج عبداللهیف اکنون یک امتیاز گرفت. نیمی غلبه حالا نصیبش هست، اما وقت حالا زیادتر است، از 2 دقیقه بیشتر. ایوب جان میرزایف کم خسته حالیش هم به نظر می رسد. برای جوانان زیاد را ما امروز مشاهده کردیم. دیروز هم از ساعت اول گزارش خود هم که بسیار هم جوانترین پهلوان محمد عبدالجلیل زاده 16 ساله در میدان اکنون در وقت اضافه امتیاز طلایی را هم به دست آورد. جمالدین یک بار دیگر ایرج جمالدین برادر ایرج است. بسیار هم امکانیت وزری هست، دقیق وزری پون. ایرج به آسانی حریف را هم شکست داد و از این دور هم نتیجه دلخواهش را به دست آورده توانست. عبدالله به دور دیگر برآمد. اکنون اسلامزاده با ایرج عبداللهیف در دور سیوم نیرو میسنجند. گل احمدov تولید رجب پامرو گل احمدov طالب از دسته دوشنبه 2 همراز رجب از ولایت سوخت حالا با گیلمی یکم دعوت می شوند. این پرتافتی آخرین ایرج دومین وزریش بود. اکنون ما رجوع میکنیم به قوازمایی پهلوانانی البته دیگر. همراز پهلوانی سوختی خلعت کبود دارد. تایرو بیناد اکرام بهاردین خیردین گل احمدov از دسته دوشنبه 2 کبیر عایده صد کبیر طالب گل احمدov از حساب تجربه اندک ضعیفتر است اگر ما در مجموع قیاس کنیم نسبت به همراز رجبov، چون که همراز برنده مدال برنجی مسابقات قهرمانی جهان شد و به هر دو پهلوان بنابر سبب نادرست داشتن از سر یاستین همراز چمپیون آسیا در گشتین سامبو، برنده مدال برنجی چمپیونات جهان در سامبو، غالب چندین دفعه مسابقات قهرمانی تاجیکستان در سامبو، همچنین در گشتین ملی برنده چندین کاراته جایزه های افتخاری چمپیونات مملکت در جودو، یک اصول سری کتف باز هم با حرکت دیگری پرتری رجوع دارد. همراز در اینجا میتواند رقیب را اکنون آزادانه باز هم با تخت پشت نگاه دارد. بله رقیب تسلیم شد با آسانی در 1 دقیقه و 40 ثانیه همراز رجبov حریف را تسلیم کرد.
و از این مرحله به آسانی گذشت و به دوری دیگر برآمد. اولویت بر رجب و کامروز داده می شود. امروز اکنون چون گفتیم با آسانی کامیاب شد و به دوری دیگر برآمد. رقیبش رو ما بعد از چند لحظه معین خواهیم کرد. بعد اونه که البته باز هم دو تن ورزشگری موفق، حیدر سیکبیری و باز اکراموف بحریدین، پهلوانانی که حالا به میدان می آیند. غالب این جفت رقیب همروز رجب خواهد شد. بحریدین حیدر سیکبیر. بحریدین اکراموف اگر گویم که اولین مدال طلای مسابقات قهرمانی جهان در سامبوی رزمی رو که به دست آورده است، تاریخ ثابت می سازد که سیریدین اکراموف، سیریدین و انا همین سلاله باز الان هم جریان می گیرد، ادامه می یابد. با بحریدین اکراموف حالا وارد میدان است. بسیار هم در چمپیونات جوانان جای اول نصیبش گردید در ناحیه جبار رسولوف و حیدر سید کبیری، این پهلوان امیدبخش میدانهای گشتین سنتی. بسیار هم شاه جایزه را در خاولین به دست آورد. در جماعت دهات شگنو هم برای شاه جایزه مبارزه بود، در مرحله نهایی قرار داشت. در ناحیه واسه در جام پایتخت هم و در مجموع بیشتر شهرتش از گشتین ملی خیلی اوج گرفته است. بحریدین باشد در جودو، در سامبو مهارت فوق‌العاده دارد. جوان است. این ورزشگری که میانی جوانان آخر سال 2020 مدال طلا را در چمپیونات مملکت صاحب شد. توجه داور هم البته برای باز هم اعتبار پهلوانان در روند زورآزمایی شد به هر دو. کدام از این ورزشگر غالب شود در دور سیوم با جایزه‌دار چمپیونات جهان سامبو همروز رجبوف نیرو میسنجد. یک لحظه پیش پا دادن بحریدین. غالبیت نصیب کارمیکوف کامران. دست را نادرست داشت هر دو هم. شیدای دویم به هر دو پهلوان. حیدر تحت روبری فاروق صابرов مشق میکند. بحریدین در ناحیه رودکی یک مکتب قوی سیریدین اکراموف را هم گذاشته است و در زمان شهرت بلند گوشتینگیری علیشیر باقیوف، سیریدین اکراموف که تاریخ این را هرگز فراموش نمی کند و بزرگترین پهلوانان تاجیکستان را این دو تن ورزشگری رودکی شکست داده بودند و میدانداری بزرگ و شایسته و اشتراکش در چمپیونات اولین آسیا در زمان صاحب استقلالی مملکت سیریدین اکراموف را، زمانی که با سید احتم رحیموف و چندین تن دیگر توقف ستون با سید با
و ببینید که چگونه اشتباه کرد بحرالدین و همین طور مغلوبیت با حیدر در دور دوم هم غلبه به دست آورد. سعید کبیر داده میشه. اکنون با همراز رجبوف حیدر سعید کبیر در دور سیوم دیدار انجام خواهد داد. حالا ورزشگران دیگر به میدان می آیند. سعید رسول رسول سعیدов از باشگاهی وستان، جبارزاده زینالابدین از دسته دوشنبه 2. رسول سعیدов خلعت سفید دارد. در باشگاه وستان مشق ورزی میکند. جبارزاده فیروز عزیزاده را در دور اول شکست داد. با دور دوم برآمد. رسول در دور اول آزاد بود. سبقت‌های 1-16 نهایی الان جریان دارند. با زینالابدین جبارزاده داور بنابر سبب داشتن سر آستینش شیدا می‌دهد. حالا هر دو ورزشگر هم یگان عمل بهتر را هم سامان ندادند. دقیقه دومی آزمایی پهلوانان شروع شد. این هم اون حرکت قبلیه که بود. فکر میکنم وزر اینجا هم اگر به این حالت توجه کنیم یک بار دیگر بیاد. اگر توقف اینجا توقف 1 2 3 4 کاملا وزری است. فکر میکنم یگان توقف نیست، ایست هم نیست. عمل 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 نهایت عمل. وزری تشکر، سلامت باشد. واقعا همچنین هست. رسول سعیدов صاحب امتیازی اول شد. به ایست عمل که بود دیگر حاجت ایستادگاری کردن نیست. الکی همین نتیجه است. نادرست می‌دارد باز رسول. شیدا می‌گیرد. در برابر وزریش باز هم شیدا می‌گیرد. تایور بینم یعقوبov گل محمدزاده در میدان رسول اندکی هنرش افضلی دارد. این حرکت آنقدر سازگار نیست برای امتیاز. داور هم مجبور است که باز هر دو را به مرکز دعوت سازد، به مرکز میدان.
расул вазари андаке боз ҳам ё чунон кун ё чунин андаке боқӣ монд. рақобати расул хотима меёфт агар ана ҳамин ҳаракат андаке бо суръаттар хотима меёфт. G'olibiyat nasibi Hikmatulloyev. қуввозмои паҳлавонон андаке сустар шуд ба ростӣ. Yoqubov Saycho. Oxirgi tasavvur. Yoqubov Gulmahmadzoda. шидои сеюм غالبیت بر رسول داده میشه. ҷабборзода акнун аз майдон хориҷ шуд ва расулов дар ин дидор саидов расул ғалаба ба даст овард. ҳам вазари баҳогузорӣ шуд ва дигар бора албатта руҷӯъ барои вазари дуюм ҳам кард. чанд маротибае ки мо дидем ва дар маҷмӯъ хеле фаъол буд. Olibes adamız. лаҳзаҳои такрори албатта сабқати қаблиро мо ба шумо манзур намуда истодем. акнун бармегардем боз ба шарҳи худ. дар рақобатҳои мирзо ализода мансур ва ҳарифи ӯ паҳлавони хилъати сафедошта додарбеков. Oxirgi tasavvur tayyoribinam. абдуқайюм додарбеков хилъати сафед дорад. Muhsin Rahimov. Isroil. додарбеков дар муқобили ҷабборов Tayyoribinat ikrom. амир ҳамза дар даври аввал ғолиб омад. мирзо ализода бошад дар дидори аввал озод буд. ана ҳамин паҳлавон Ikromov Shoyev. шидо ба варзишгари хилъати кабуд дошта мирзо ализода. додарбеков як ғалаба дорад. чун гуфтем ки рафти нирӯсанҷиаш дар даври аввал хеле беҳтар ҳам буд. яке бояд зудтар сариёсинро дорад. ин кашмокашиҳо боз ҳам доварро маҷбур месозад ки ба онҳо ши додиҳанд. додарбеков маҳораташ андаке афзалӣ дорад. аз ҳаракатҳояш инро мушоҳида кардан мумкин аст. бибинед рақибаш албатта истодагарӣ мекунад. боз ҳам як кӯшиши мирзо ализода. ҳоло имконияти ҳолати ба тахтапӯш нигоҳ доштан нест, чунки
бояд ки тарзи дуруст ва истифодаи мукаммали ин усулро паҳлавонон дар майдон риоя кунанд. аммо монеа шуд ба ин рақибаш ва боз Додарбеков ҳоло чун ҳамеша ҳамон сари остинро доштааст, боз ҳам руҷӯъ мекунад. ҳаракатҳояш андаке беҳтар аст. Мирзо Ализода акнун заифи ин паҳлавон дар истифодаи усул мушоҳида мегардад. ҳолати буғӣ кардани Мирзо Ализода барои Додарбеков фароҳам аст. Додарбеков аз ин ҳолат андаке боз ҳам хуб истифода карда метавонад. андаке фишорро ҳам боз бояд дучанд кунад барои таслим намудани рақиб, барои буғӣ карданаш, аммо муваффақ намешавад. дар ин асно боз ҳам паҳлавонон ба маркази майдон меоянд. рақобатҳои вазни 81 кило идома доранд. акнун даври дуюмро мо ба анҷом расонида истодаем ва баъди ин сабқатҳои 8-1 ниҳоӣ шурӯъ мегарданд. дар гилеми дигар паҳлавонони вазни 90, 100 ва ҷамъи 100 кило ҳоло рақобатҳои инфиродии худро анҷом дода истоданд ва мо умедворем ки имрӯз албатта боз ҳам шаффофият дар кори доварон ва боз ҳам холисона ҳакамӣ кардани онҳо дар ҷараёни боз ҳам нерӯсанҷиҳо бештар ба назар мерасад. ба маркази майдон боз ҳам паҳлавонон даъват мешаванд ва алон аз натиҷаи ин мо чизе гуфтан наметавонем ки Мирзо Ализода ва Додарбеков ҳоло дар дақиқаи охирин чӣ корро сомон медиҳанд. танҳо метавон гуфт ки агар Додарбеков андаке фишорро дучанд кунад, шояд шидои сеюм Мирзо Ализодаро дар рафти ин мусобиқот таҳдид кунад ва ӯро аз идомаи мусобиқот маҳрум созад. саломат бошед ва ҳамин тавр ҳам шуд. сеюмин шидо ва Додарбеков дастболо шуд ва рақиби ӯ майдонро тарк намуд. Абдулқайюм дода мешавад. икромов шоёв даъват карда мешавад. усули буғӣ кардан буд ки як лаҳза аз миён рафт, он қадар хуб ҳам анҷом наёфт. баъдан тақдири сабқатро паҳлавон дар фишорҳои дучанд ҳал кард ва ҳоло мо таваҷҷӯҳ мекунем ба маърифии дигарон, ба паҳлавононе ки боз инҷо ҳам бештар ва зиёдтар майли ба даст овардани натиҷаи арзандаро ҳам доранд. икромов икромов дар дидори аввал озод буд ва шоев бошад азиз акрамовро мағлуб кард ва ба ин марҳила роҳ ёфт ва ҳоло бо икромов нерӯсанҷӣ дорад. иқбол икромов паҳлавони суғдӣ бо хилъати сафед аст ва намояндаи душанбе як ҳайдар шоев бо хилъати кабуд. Zoidov Maqsad. Vazni 81 kilo. Tayyorӣ бинад. Давлатов Zoidov. паҳлавонони вилояти суғд таҳти роҳбарии Фаридун ва Комроншоҳ Устопировҳо ба ин мусобиқот сафарбар гардиданд. дирӯз ҳам як варзишгари ноҳияи Масҷод, дастпарвари мактаби варзишии ин ноҳия Муҳаммад Иқбол Тошу бисёр ҳам матонати қавӣ нишон дод ва ба дарёфти зинаи сеюм шарафёб гардид. аз Разияллоҳ шикаст хӯрд дар вохӯрии нима ниҳоӣ. аз Разияллоҳе ки воқеан ӯро ҳам Муҳаммад Иқбол дар дақиқаҳои аввал шикаст дода буд, бале аз ӯ вазари ситонид ва баъдан китфи чапаш осеби ҷиддӣ дид ва сипас Разияллоҳ аз он хуб истифода карду
موفق شد. چون این چهره ها خیلی زیاد بودن. باز هم اقبال اینجا امتیاز از دست میدهد. حیدر شایف صاحب وزری شد. اکراموف اکنون امتیاز رو از دست داد. رقابت حیدر اندکی جالبتر شد. Oxuya tasalovatdan tayyor bilan Malayev Rahimov. مته امری داور است. شیدو با پهلوانی خلعت کبو داشته حیدر شایف. یک طرفه داشتن البته از مد نظر داور دور نیست. Davat kazanmışlar. Malayev Rahimov. Bile bir rakamı dur. دقیقه آخرین است. حیدر شایف حالا هم پیش صف است اما دو شیدا دارد. این رو باید فراموش نکند حیدر. شیدو هم به پهلوانی ولایت سوق داده شد. از سری حسین نادرست داشت. Tayyor bilan Oxuya Sardor Karnikov. دقیقه آخرین است. حرکت آخرین نیو. حالا هم باز از راست حیدر شاید تواند که یک کاری بهتر رو برای خود سامان دهد. اکراموف باشد الان نتیجه به دست نآورده است. با همین ترتیب اکنون تقدیر نیروسنجی به نفع حیدر شایف. حیدر هم با همان وزری غلبه را به دست آورد و اکنون در دور بعدی با رقیبش البته بعدیانی که دولتوف و زویدوف به میدان میآورند نتیجه وخوری این دو پهلوان رقیب رو در دوری بعدی معین می سازد که با شایف کدام از این ورزشگران میدانداری می نمایند. علیشیر مستقیموف داور مرکز اکنون پهلوانان رو به مرکزی میدان دعوت می سازد.
نیروسنجی کنون این جفت هم آغاز می شود. قمرالدین دولتوف این نماینده دوشنبه 2 است که خلعت سفید دارد. زویدوف البته در خصوص مهارت این پهلوان اونقدر معلومات بیشتر نیست و دسته دوشنبه 3 را این ورزشگر خلعت کبود داشته نمایندگی میکند. به پهلوان خلعت کبود داشته شیدو دادند. این به خاطر یک طرف داشتن این حرکت الله هم اونقدر جالب نیست. مقصد زویدوف این ورزشگری که خلعت کبود دارد. در تابلو اندک اشتباه است اینجا همون چون اشاره کردیم که اصلاح شود. زویدوف مقصد در میدان با خلعت کبود است. 2 دقیقه هر دو پهلوان گشتین گرفتن اما بدون نتیجه. بعد این 2 رقابت دیگر باقی میماند، رقابت های 8 یک نهایی و اکنون بعد سبقت های 4 یک نهایی خواهیم گذاشت. بسیار نیروسنجی سست، دلگیر کننده. همه حرکت های تصادفی مقصدناک باید باشد. شیدو هم به دولتوف دادند. در اول اندک جالبتر بود. زویدوف چی نشان میدهد، چی وانمود میسازد این ترتیبی که بله همه از کم تجربگی. ببینید خود آغاز میکند و خود باز زیر چنگال رقیب میماند. قوهش کمتر است. در این اسنا باید که کاملا موازنت حریف رو دیگر کنی و بعدا مطلب خود و مقصدی که داری برای عملی کردنش تلاش ورزی. اما چنین نیست و افرادی که گوشتین رو نمیدونن شاید چنین اصول ها با کار روند. اما با نفری که مشق دارد و حالا در میدان برای نتیجه ارزنده مبارزه میبرد، چنین فریبا بسیار هم هزلاور است.
تیار بینن وزن جمع 100 کیلو المرادو خویرو گیلمی رقم دادن گوشتینگیری پهلوانان بررسی بسیار ما هم انتظاریم. اوی حالا امتیاز هم نیست. بعد این باز هم فرصت دیگر، یعنی وقتی اضافه ای پان تنقید میوه سابق کمونیسم ها با اون ترتیبی که بود کاملا کار و رنگ دیگر کرد. بله باید چنین باشد. آخر در میدان مسئولیت است، وابستگی به همان رفت و عمل و ترتیبی معین. انا این کاری دیگر است. زویدوف در این دیدار اکنون غلبه به دست آورد و زویدوف با شایف در بخوری 8-1 نهایی نیرو خواهند سنجید. ما توجه میکنیم به رقابت آخرین حالا باز دو نیرو سنجی دیگر است. بعد این قوازمویی های 8-1 نهایی شروع می شود. با همان ترتیب رسول با صالح زاده، عبدالجلیل زاده با رسولوفی پهلوان شهری سر، علموف با بورانوف، اسلام زاده با عبداللهف، رجب با حیدر سید کبیر، سعید با دوداربکوف، شویب با زویدوف. اکنون دوی دیگر را معرفی می سازیم. ظریفوف جامی نماینده دوشنبه 1 خلعت سفید دارد. اسلاموف امیر حمزه با خلعت کبود. امیر حمزه در دیداری اول تورایف را شکست داد و با دوری دویم برآمد. اصولی بوغی کردن از جانب اسلاموف. باز هم فشار دو چند میگرده. باز هم لحظه خیلی هم مناسب برای اسلاموف هم استفاده کرد و حریف را بوغی کرده تسلیم نمود. ظریفوف آسیب ندید اما بسیار وضعش ناگوار شد. اسلاموف از رقابت‌های 1-16 نهایی به دوری 1-8 نهایی برآمد. آخرین نیروسنجی پهلوانان در این رقابت‌های 1-16 نهایی میان رحمانوف سامانی و سید مختار پولادوف در وزن 81 کیلو جفتی آخرین رقابت‌های 1-16 نهایی. بعدا پهلوانان اکنون برای اشتراک در مرحله 4-1 نهایی تلاش خواهند کرد. بعدی ورخوری تیار بیند وزن 81 کیلو دوری سیون رسول سید مختار صالح زاده سید شو. دوری سیون وزن 81 کیلو تیار بیند رسول سید مختار صالح زاده سید شو. حالا دوری دویم است. حالا معرفی پهلوانان در مرحله 1-16 نهایی آخرین جفت. بعد این به دوری سیوم میگذاریم به رقابت‌های 1-8 نهایی. البته هر دو این ورزشگر باری اول است که به میدان می آیند، چون که در دوری اول هر دو آزاد بودند، بدون مبارزه به میدان آمدند و اکنون اشتراکی دوری دوم شدند. حالا امکانیت بهتر از جانب
Пулодов буд. Саид Мухтор Пулодов ва ғайрат ин варзишгари собиқи майдонҳои гӯштини самбо ва миллӣ ба ҳайси Сония Санҷ ҳоло Раҳмоновро тавсия медиҳад. Раҳмонов дасти чапаш андаке Сомонӣ, Раҳмонов дасти чапаш андаке осеб дида бошад ё ба навори такрорӣ таваҷҷӯҳ мекунем. Нест, ягон натиҷа нест. Дасташ бисёр ҳам барости дар ҳолати мушкил ва ногувор буд. ҳатто шикастанаш дар ин маврид ҳам аз истисно дур нест. ин лаҳзаҳоро бояд ҳарчанд дифоъ кард, худро раҳо кунад аз ин варта, аз ин ҳолат. на ягон наздикӣ ҳам надорад барои имтиёз. сар давр гашт, китваш дар ин ҳолат ба самти чап ва дасти чапаш андаки осеб дида. ба ҳар навъ ин паҳлавон омода аст ки ҳоло ба майдон барояд. ин ҳолати дигари ҳамон осеби даст, осеби андаки даст ва паҳлавон акнун омода аст. Сомонӣ бале рақобат ҷараён мегирад. ҳоло дар маркази майдон боз ҳам мо чеҳраҳои дигарро мебинем. дар вазни 100 ҷамъи 100 кило паҳлавонони гаронвазн омодагӣ мегиранд. дар гелеми дигар рақобатҳои 90, вазни 90, 100 ва ҷамъи 100 кило ҷараён гирифта истодаанд. Сомонӣ ақибнишинӣ мекунад дурустӣ. хулосаи довар бале шидо ба Сомонӣ дода шуд. бояд бо масъулият ва ҷиддитар рафтор кунад. Тавриби назм вазни 81 кило даври сеюм Расулов Саид Мухтор Солени дода Саидшо. ба ҷуфти охирин таваҷҷӯҳ мекунем. баъди ин даври сеюм сурат мегирад. боз ҳам дубора ба рафти ин зурозмоӣ агар мо таваҷҷӯҳ кунем, албатта Сомонӣ ақибнишиниҳои зиёдаш боиси нигаронӣ мураббии ғайрат шуда истодааст. боз ин ҳолат ҳам дубора аллакай се бора Пулодов фишор меоварад, бештар талош мекунад ки дар дидори аввал инҷо ҳам муваффақиятро ба даст оварад. ҳар ду дар як давр озод буданд ва ба даври дуюм бидуни мубориза роҳ ёфтанд. Сомонӣ то ба охир анҷом намедиҳад. то ба охир ҳамон матлабашро, то ба охир ҳамон ҳаллуки байнро ки бояд истифода кунад, ин корро Сомонӣ хотима намедиҳад. боз аз майдон берун шуд.
Тайёри билан. ба Полодов довар вазари дод. Фикр мекунам бо як бори дигар ҳамин лаҳзаро мо бубинем, боз беҳтар мешавад. фикр мекунам вазари набуд. Ман бароси биёд бори дигар бубинем ва баъдан таваҷҷӯҳ кунем. ҳаст аз нимаи чап, аз самти рост ҳаракатҳои беҳтар. ишора вазари ба Полодов. ба оринҷ афтидан ҳатто вазари ба оринҷ. агар ҳамин оринҷ ҳам зуд такякунанда ба ҳамон самти пушт бошад, аллакай вазари аст. ва аз назари дирӯза ки бисёр эътирози Файзиддин Амиршоев ҳам дар хусуси партофти рақибаш Исҳоқов Ҳусайн буд ки ин то ҳанӯз ҳам аллакай гуфтугӯҳо дар бораи ҳамон партофт ҷараён доранд. охирин нерӯсанҷии паҳлавонон дар даври як 16-ниҳоӣ хотима ёфт ва ин ҳам бо пирӯзии Полодов анҷом ёфт. دعوت کرده می شود رسول سعید مختار سال 2010 سعیدشو وزن 81 کیلو دور سیوم. таваҷҷӯҳ мекунем ба қуввозмоҳии дигар паҳлавонон. дар майдон Саид Мухтор Расулов ғолиби чандин мусобиқаҳои бонуфузи байналмилалӣ ва ҳамчунин 11 карат чемпиони ҷумҳурии Тоҷикистон дар намудҳои гӯштини ҷудо, самбо ва миллӣ. паҳлавоне ки хилъати сафед дорад. солеҳзода узви мунтахаби вилояти суғд вазъаш ногувор шуд. на, аз ин ҳолат раҳо ёфт. Саид Мухтор дар даври аввал бо сабаби ба майдон баромадани Суннатулло Лоиқов дастболо шуд ва солеҳзода бошад Ҷумаевро, Забир Ҷумаевро мағлуб кард ва ба даври сеюм роҳ ёфт. вазари Расулов соҳиби вазаре шуд, аммо ҳолати ба тахтапӯш нигоҳ доштан фароҳам нест. солеҳзода ду ғалаба дорад. Ҳамидовро дар даври аввал шикаст дод, баъдан бо Ҷумаев ҳам рақобат кард ва ҳоло дар марҳилаи сеюм мубориза мебарад. Расулов як давр озод буд. Лоиқовро ҳам чун гуфтем дар бораш ба майдон наомад. бидуни мубориза аллакай дар даври сеюм ширкат дорад. бисёр ҳам бо ҷуръатона нерӯ месанҷад. як ҳаракати дигарро ҳам инҷо акнун аз гиребон гирифтан натиҷаи беҳтар ба бор намеоварад. баростӣ аз ҳарду гиребон вақте аз даст мегирию аз гиребон баъдан ин ҳалуки дохила бисёр ҳам хубу ба таври касбӣ иҷро мешавад. рақобати аввалини 8-1 ниҳоӣ аст дӯстони азиз ки ҳоло мо тамошо дорем. шидо ҳаст
این طرز نیروسنجی البته باز هم در روند مسابقه هر دو رو به طرف نمیگذارد. به هر دو پهلوان شیدو داد داور. алишер мустақимов вазари ипон анҷом. расулов аввалин шуда ба вохӯрии 4-1 ниҳоӣ баромад. аввалин нафаре ки албатта ба даври 4-1 ниҳоиро хат мегирад, ин саид мухтор расулов, паҳлавони 11 каратаи ҷумҳурии тоҷикистон дар намудҳои гӯштин маҳсуб меёбад. рақобати дуюми 8-1 ниҳои ҳоло манзури мову шумост. муҳаммад абдуҷалилзода паҳлавони хилати сафед ба бар карда ва умар расулов, ин варзишгар аз шаҳри ҳисор бо хилати кабуд. рақобати ҳар дуро мо дар даври қаблӣ дидем. муҳаммад ҷавонтарин паҳлавоне ки имрӯз 16 сол дорад ва дар миёни бузургсолон нирӯсанҷӣ дорад. ҳатто дар даври аввал ҳам як ғалабаро дар вақти изофа барои дарёфти имтиёзи тиллоӣ ба даст овард. нодуруст доштани умар албатта доварро ҳам бетараф нагузошт. саидраҳмон беков бо ҳамон сабаби аз сари осин гирифтани рақиб ба умар шидо дод. умар чемпиони мамлакат дар миёни ҷавонон дар гӯштини ҷудо ва ҳам гӯштини миллӣ дар соли 2020 ба ҳисоб меравад. ва дар хусуси маҳорати муҳаммад абдуҷалилзода гуфтем ки аксари усулҳои ҳамон сари кифре ки чанд тартиб аст, замони гӯштингирии фаёз хеле ҳам дар сатҳи зарурӣ анҷом ёфт ва муҳаммад ҳам ин корро мехоҳад ба таври сулола боз идома диҳад. аммо дар муқовимати умар фикр мекунам ки ин кор барои муҳаммади 16 сола хеле мушкил аст. хеле таҳти роҳбарии Иззат Худоёв машқварзӣ мекунад ин варзишгари хилати сафедошта ва мураббӣ Умар Аъзам Расулов аст. ба ҳар навъ ин муваффақият аст вақте ки паҳлавони наврас дар муқовимати варзишгарони бузургсол баробариро нишон медиҳад. бубинед, Умар ин қадар матонат ва омодагии қавӣ дорад, аммо дар иҷрои ана ҳамин амал боз ҳам муваффақ намешавад. 1.5 дақиқа акнун аз миён рафт
هر دو هم شیدو دارن و نتیجه تا کنون برای هر دو قناعت بخش نیست. چون گفتیم که محمد همون اصول دوست داشته، عمل همیشگی قبلگاهش رو میخواهد استفاده کند. سر کیف بیشتر از یک همون دست از برکشیدن دستی راستی رقیب زود معلوم است که محمد بیشتر رجوع به همین استفاده اصول دارد. این را البته ابتدا از گریبان میگیرد، موازنت را میخواهد که به طور دیگر نشان دهد. اکنون وضعیت محمد این 16 ساله مشکل تر شد. دست اگر اینجا رها یابد آنگاه عمر میتواند که باز با همان حالت لدادن دست، اما خیلی خوبی سوداگری کرد محمد جوان. خیلی خوب خود را دفاع کرد و از وضعیت مشکل پارتری رها یافت. غالب این جفت در واخوری 4-1 نهایی با سعید مختار رسولوف میدانداری میکند. به عملهای عمر اگر ما توجه کنیم از دو مسابقه سال 2020 امروز باید به آسانی این مرحله این راه ها را پشت سر کند. پهلوانان هر دو شیدو میگیرند. عمر باز هم در این روند میخواهد اصول بوقی کردن. محمد از این وضعیت هم باز رها یافت. براستی بسیار جوان است، بسیار جوان است. در مقابل عمر اینقدر مقاومت کردن فکر میکنم برایش الکی موفقیت است. با محمد عبدالجلیل زاده اکنون یاری تعجیلی تیبی میرسانند. در ناحیه جبار رسولوف در کاخ ورزشی زرافشان هنگامی که چمپیونات جوانان مملکت در جودو شد، عمر خیلی هم هنر خود را خوب نشان داد و مقام افتخاری مدال طلا را صاحب شد. و الان عمر باید این مرحله ها را خیلی خوب پشت سر کند. محمد با اصول سرکی چند مراتب رجوع کرد، توجه نمود و فکر میکنم یک تجربه باز اندک غنی هم گرفت. اینجا اندک اعتراض هم کرد که بعد مته چرا قوه اضافه خود عمر است. عمر این پهلوان شهر حصار سنت الله را همه خوب میدونند، اعظم و سنت الله رسولوف ها پهلوانان خیلی نامور شهر حصار و امروز همین سلاله عنعنه دارد. تحت رهبری اعظم تمرین میکند و سنت هم در زمان پهلوانیش خیلی ورزشگری شهرتیار در برابر رؤوف حکومت و خورشید حکومت و علی شیر باقیوف، محمد شریف قربانو و چندین نفران دیگر که میدانهای گشتین ملی را واقعا زیب و زینت دیگر میدادند. حالا اکنون بعد از یاری تعجیلی تیبی به محمد، پهلوان 16 ساله کشور برگشت و رقابت را ادامه میدهد. هرچند چابک است اما قوهش براسی کمتر. وضعیت باز هم در پارتر مرکبتر می شود برای محمد. دست را باید آزاد نگذارد، هر چی قدر که مهنت کند باید از این حالت بله خود را رها سازد. چون این هم شد 3 مراتب از وضعیت مرکب پارتری
محمد عبدالجلیلزاده رها یافت. وقت انجام اکنون ما هم توجه میکنیم به امتیاز طلایی در وقت اضافه. بسیاری ها گمان داشتند، کارشناسانی که قبلا با ما در صحبت بودند با آن نظر بودند که عمر همچون مدعی در وزن 81 کیلو به آسانی این مرحله را پشت سر میکند، اما چنین نشد. دوباره نزد دکتر مسابقه می رود محمد. سر و رویش خونشور شد. به سر رفتید. به سر رفتید. فشار عمر مقابل محمد خیلی زیادتر است. عمر واقعا هم جوان به حساب می رود که از او در برابر حق نظر باز هم نتیجه بهتر را امیدوارم، چون که قد و قامت آمادگی جسمانیش باز هم تمرین های همیشه خودی این پهلوان با رهبری اعظم رسولوف خیلی نتیجه بخش هم هستند. الان در میدان امروزه اکنون این غلبه، البته تنها یک غلبه داشت، در یک دورازات بود و حالا در سبقت‌های 8 یگانه‌ای قرار دارد. کدام از این ورزشگران غلبه به دست آورند آنگاه با سعید مختار رسولوف در واخری 4 یگانه‌ای دیدار انجام خواهند داد. این لحظه هایی که عمر رجوع کرد برای باز هم دریافتی همون فرصت های مناسب، باز هم امکانیت های خلای. سعید رحمان بیکف برفت نیروسنجی باز هم نظارت جدی میکند. شیدا اکنون به ورزشگری که واقعا هم در این روند، واقعا هم در این جریان ببینید یک لحظه که البته چی توجه به تابلو میکنیم. حالا حالت تکراری رو میبینیم که چگونه البته پنجه عمر چگونه به سر اوستین در بله دوباره همین فرصت رو ما چون توجه بس حالا امکانیت هست که این لحظه رو ببینیم. عمر دست چپی عمر از دست راست رقیبش و اکنون این سمت اندکی نقطه دقیق رو اینجا هم باید دوباره توجه کرد. اکنون این به صلاحیتی که باز هم از نزدیک اینجا داوران سرداور مسابقات داوران حالا این فرصت رو نظارت دارند. محمد مبارزه رو خیلی هم پرشدت تر کرد. حالت تکرار دست چپ سمت دیگر
اکنون با ادامه قوازمایی البته توجه میکنیم. با ادامه قوازمایی توجه میکنیم. اکنون محمد باید رقابت را ادامه دهد با عمر رسولов. بعد این حالت ها، بعد فرصتی البته تکراری، بعد چون لحظه هایی که ما دیدیم الکه خلاصه عمیقی داوران در مورد بله سیومین شیدا این کار شد. بعد از تصدیق خود هیئت مکمل داوران از نوارهای تکراری، دست چگونه باز حالت دیگر، باز هم همین روند رو مشاهده میکنیم. باز همین لحظه ها رو میبینیم. محمد هم با جرأتانه اکنون اینجا هم تلاش دارد که باز رقابت کند. حالتی باقی کردن اکنون به میان می آید. محمد از این وضعیت رها می یابد یا اکنون باز بله حالتی به حالتی راست بودن هر دو برگشتن. براستی محمد جوان امروز بسیار هم خوب هنر نمایی کرد. نوابسته از آنه که اگر مغلوب هم شود جوانترین پهلوان در میدان امروزه 16 سال دارد. محمد الان جریان رقابت را باز هم در حالت پرتری میتیزاند یا چگونه؟ هم دیوشی استوپریان و هم این پهلوان جوانترین اشتراکچی در مسابقه امروزه جمهوریوی اند. محمد عبدالجلیل زاده باز هم رقابت در وقت اضافه ادامه می‌یابد. نیروسنجی برابر است. اعظم رسولov حالا از این نیمه میدان عزت خدایوف وزاری این چی حالته که به عمل آمده. یک و یک بار در این جریان خیلی و خیلی عالی. این حالت خیلی شایسته و نظری که خیلی هم عالی تر بود. بسیار هم سطحی بلند، بسیار هم عالی. محمد عبدالجلیل زاده در این دیدار موفق شد. پهلوان امیدبخش و بعد دور بعدی برآمد. عبدالجلیل زاده بسیار هم بیاد توجه میکنیم باری دیگر به همین لحظه، به همین روند واقعا هم وزری هست، دیگر یگان جای گفتگو هم نیست. بسیار هم عالی. بسیار هم عالی و محمد عبدالجلیل زاده واقعا ثابت ساخته در میدان امروزه. ببینید که این لحظه های تکراری نورس 16 ساله لکه به 17 قدم می‌نهد. بسیار هم عالی. در حقیقت ثابت ساخت، واقعا حلالش بود. و اکنون بر زورآزمایی دیگر میگذاریم. خسرو علموف پهلوان شهر وحدت غلبه را در دو دور به دست آورد. حالا در مرحله سوم قرار دارد. بارانوف باشد با لباس های ورزشی کبود در میدان است. سنت الله بارانوف از دسته دوشنبه 1 و علموف پهلوان شهر و ناحیه‌های تابع مرکز. ایپان
رقابت سیومی 8-1 نهایی چون پشتی سر می شود. بله براستی یگان جای گفتگو شبهه نیست. اورنج نقشه ندارد. این کار وزاری. توجه میکنیم به سمت دیگر. اورنج، هر دو اورنج هم در یک حالتی بودن. شانه ها کتفی ورزشگر در حالت معتدل تخت پشت اینجا هم قرار نداشت. وزاری علمو اکنون دلپور است. علمو برای علمو فکر میکنم چنین رقیبان اونقدر مشکلی ایجاد نمیکنن، چون که تجربه خسرو از حساب شرکتش در چمپیونات آسیا در گشتن سامبو که جایزه دار است در مسابقه های مختلفی مملکت در 3 نوع گشتین و همچنین بیرون از کشور هم نتیجه اندک بهتر هم دارد. حالا به هر دو داور شید میدهد. امروز کشف چهره های اصیل آن همان محمد بود. محمد عبدالجلیل زاده در وقت اضافه بعد خیلی بحث و گفتگوهای زیاد واقعا هم ثابت کرد با یک پرتاف با همون سر کتف در نهایت کار وزری را هم صاحب شد. شیدای دوم برای از میدان بیرون برآمدن بارانوف. خسرو در وزن خودش واقعا هم نفر سزاوار است که حتی به مرحله های اساسی هم راه یابد. این را خسرو چندین دفعه نیز در مسابقه های سطح جمهوریوی ثابت کرده است. با عملهای خسرو توجه کنیم. وزری پون. بله با این رقیب البته اونقدر مشکلی نیست. حالا باز هم وضعیت های مرکب، رقابت های مشکل پهلوان علموف رو در پیش است. عبدالجلیل زاده محمد. اکنون محمد بعد پیروزیش با سید مختار رسولوف نیرو می‌سنجد. علموف از این مرحله به دور دیگر راه یافت. بله حالا اسلام الدین و ایرج عبداللهیف رو ما در میدان خواهیم دیدین. دومین پرتافت علموف که دو وزر غلبه صاف. در خصوصی هنرنمایی جالب ایرج رجب و البته میسازد باز گفت که این پهلوان در چمپیونات آسیا در میان جوانان و شرکتش در مسابقه های زیاد بین المللی باعث تقویت یافتن ملکه‌اش گردیده است. اسلام زاده باشد در این دیدار. اکنون آنده که باز هم افضلی هنرش، صورت افزایی مهارتش در این لحظه ها خوب مشاهده می گردد. اسلام زاده نظرف را در دیدار اول شکست داد. از این پیشتر در یک دور آزاد بود. عبداللهیف باشد در رقابت اول علی جان شمس‌الدین را مغلوب کرد و در دور دوم میرزایف را هم دوچار ناکامی کرد و با 2 غلبه در دور سوم الان قرار دارد. ای خیلی حلقه داخل. نه، ترتیبی سابقه نشان میدهد که
کاملا هنر ایرج اینجا هم فوق العاده است، اما رقیب رو با چشم کم نباید دید. حالت پارتری اکنون جریان میگیرد. اسلامزاده زیر چنگال رقیب قرار دارد. 7 8 9 10 وزاری اکنون با 12 وزاری و همون وزاری قناعت نمیکند و دوباره هم باز رجوع میکند به حالت دیگر، حالت تخت پشت نگاه داشتن حریف. لباس های خود رو البته کمربند رو خلعت رو با همون طرز درست هر دو هم باید یک زیل یک مرام باشن. امکانیت برای هر دو پهلوان باید یک زیل باشد، یعنی برای داشتن کمربند درست کردن همون نظام معین گوشتین جدا همین رو تقاضا میکند. جمال الدین بسیارتر ایرج آیاک بسیار هم یک پرتافت جالب بود، بسیار هم یک امکانیت خوب بود. مساعد رو هم ایرج با ثمر استفاده کرد. نو بس از نتیجه داشتش. اینجا هم عبداللایف پرتافتش ایپان بهاگذاری گردید و اکنون جالبترین رقابت ها ما رو در پیش است. خسرو علموف با پهلوان خیلی معروف کشور ایرج عبداللایف رقابت خواهد کرد. انا همین ترتیب رو ایرج یکو ایرج ابا خیلی هم جالب. عالی ترین پرتاف در روز دوم نیروسنجی پهلوانان وزن تا 81 کیلو و واقعا هم ببینید چگونه درست مکمل مشخص و بعدا هم دقیق پرتافته که پشت سر حتی در زمین خوابیده بود. حیدر سید کبیر این مراتبه خلعت کبود بر کرده است. جایزه‌دار مسابقات قهرمانی جهان در گشتین سامبو پهلوانی نامور کشور همروز رجبوف با خلعت سفید. عضو منتخب ولایت سوخت در 3 نوع گشتین در سامبو، جودو و گشتین ملی. مکتب ورزشی ناحیه جبار رسولوف علالخصوص کاخ ورزشی لنگریف رو هم خوب آموخته است. در چمپیونات آسیا هم برنده مدال طلا در سامبو، ورزشگری که دستاوردهای شایان هم دارد و حیدر باشد تنها موفقیتش همون میدانهای سنتی است و بیشتر غلبه هایش هم از گشتین ملی سرچشمه گرفتند. حالتی با تخت پشت از میان می رود. یک چون لحظه رو که حیدر این وضعیت رو برطرف میکند، ببینید کدام سمت خواهد همون طرف رو اختیار میکند. همروز این از اون شهادت میدهد که همروز در سامبو تجربه غنی که دارد. ببینید در پارتر بسیار چابک است. زیرکی و هوشیاری رو از دست دادنی نیست و زود در این روند هنر خود رو هم بهتر نشان میدهد. گشتین حیدر سوز شد چون که از سر آستین از هر دو سر آستینش رقیب هم خوب داشته است و زری بسیار هم پرقوت است.
هم تجربه دارد و هم قوهش فرق کننده است. براستی همروز رو در پارتر بیشتر امروز نفره که رجوع زیادتر در حالت پارتری دارد واقعا همین همروز است. این رو ما اگر نسبت دهیم از کم تجربگی رقیب در حالت پارتری هم وابستگی دارد، چون که امکانیت ها برای همروز در مبارزه حیدر بیشتر شده ایستادند. این دویم نه کنون بازاری نبود، جسارت کرد، پیراهی باز هم مبارزه رو در این جریان خوب ادامه میدهد. حالت به تخت پشت نگاه داشتن نیست، این از یکم حسابیدن نمی شود، چون باز هم از مرکز میدان باز هم نیروسنجی رو ورزشگران ادامه میدهند. حالا ما واخوری های 8-1 نهایی رو به شما منظور نموده ایستادیم. فکر میکنم برای حیدر مشکل تر شد براستی، چون که بسیار با رقیب نوبو بافتید، با جایزه دار چمپیونات جهان در سامبو. با کلی حالا حمله هایش رو بیشتر میکند، فشار رو هم دوچند میسازد و افضلی متانت خود رو در میدان نشان میدهد. شیدو به حیدر دادن، عقب نشینیش البته باز هم سبب ناکامیش می شود. از یک جانب دیگر باز هم اشتباه، شیدو به همراز از میدان بیرون می شود. همراز البته اینجا وقت رو کشال می دهد، اما حیدر دیگر راهی ندارد. آخرین امکانیت حیدر 15-14. حیدر از اول باید چنین گوشین می گرفت. وقتی می دانید که الکی رقابت رو باخته ایستادید، چرا دیگر انتظار شدن یا منتظر بودن وقت انجام یافت. همروز رجبوف با واخوری های 4-1 نهایی برآمد. بعد این باز 3 رقابتی 8-1 نهایی باقی مانده است. همروز چگونه نتیجه به دست آورد بیایید با هم ببینیم. جالبترین فرصت نیروسنجی 4 دقیقه وقتی که حیدر و همروز در اختیار داشتند، ما گلچینیان رو منظور شما کردیم. توجه میکنیم اکنون به مبارزه جفتی دیگر، اینها سیدوف و دوداربیکوفند. سیدوف و دوداربیکوف باید در میدان نیروسنجی کنند.
саидов, бале, саидов дар майдон нерӯсанҷӣ дорад. Бояд инро ҳам навакак ишора кардем ки бояд тартиби дурусташро. Расул Саидов паҳлавоне ки хилати сафед дорад дар сабқати 8-1 ниҳоӣ паҳлавонон ин дар ҷуфти шашуми нерӯсанҷии 8-1 ниҳоӣ қарор дорад. Расул Саидов чӣ гуна ба ин марҳила роҳ ёфт? Саидов дар даври аввал озод буд, баъдан Ҷабборзодаро мағлуб кард ва ба ин давр роҳ хат гирифт ва Додарбеков ин паҳлавон Ҷабборовро мағлуб кард. Додарбеков дар муқобили Мирзо Ализода ҳам дар даври дуюм ғалаба ба даст овард ва ба марҳилаи 8-1 ниҳоӣ роҳ ёфт. Саидов ин паҳлавоне ки бо хилати сафед аст, чун дар бораи ин варзишгари ибтидо гуфтем ки дастаи хатлон дурро муаррифӣ месозад. дастаи вастанро чун ибтидо дар ин раванд таваҷҷӯҳ кардем. Албатта паҳлавони худталон дар даври қаблӣ ноком шуда буд. Саидов шидои дуюм мегирад. мубориза ҳамоно идома меёбад. Додарбеков дар идомаи сабқатҳо дар даври дуюм алалхусус бисёр ҳам ҳунараш хубтар дурахшид, аммо инҷо боз ҳам шидои дуюм мегирад. Расул Саидов паҳлавони хилати сафед дошта, ҳамоно ҳам дар табло насаб тағйир наёфтааст. бигзор он чӣ дар сурат маҷлис буд, шакли дурусташ ҳамин аст. инҷо имтиёз нест. ҳар ду имтиёз ба даст наоварданд. ҳар ду ҳам таваҷҷӯҳи ҷиддӣ дар идомаи сабқат накарда истоданд. ба ростӣ дақиқаи охирин аст. боз ҳам хавфи тарк намудани майдонро ҳар ду доранд, чунки як огоҳӣ метавонад яке аз ин варзишгаронро аз майдон хориҷ созад ва аз натиҷаи идома ё аз натиҷа ва аз идомаи роҳи мубориза маҳрум намояд. баъд ин вохӯриҳои 4-1 ниҳоӣ албатта сурат хоҳанд гирифт. дар хаёли касе набуд ки Умар Расулов аз паҳлавони 16-солаи Душанбешаҳр Муҳаммад Абдуҷалилзода шикаст мехӯрад ва воқеан ҳам имрӯз бештар. Ва сеюмин шидо ба Саидов Расул дар ниҳоят ба вохӯрии 4-1 ниҳоиро хат гирифт ва бо Ҳамроз Раҷабов акнун ин паҳлавон қуввозмоӣ хоҳад кард. Шоев ва Зоидов акнун ба майдон меоянд. Шоев Ҳайдар чӣ гуна ин марҳиларо тай кард? Ин паҳлавон Зоидов аст. агар мо ба Шоев таваҷҷӯҳ кунем, бо хилати сафед аст. бале, ташаккур ба когардон. дар дидори аввал ин паҳлавон бо
азиз Акрамов ғалаба ба даст овард. дар рақобати дуюм Икромовро намояндаи Суғдро мағлуб кард ва ба даври сеюм роҳ ёфт. Зоидов дар як давр озод буд. дар даври дуюм Давлатовро, Қутбиддин Давлатовро дучори шикаст кард ва бо ҳамин натиҷа иштирокчии марҳилаи 8-1 ниҳоӣ гардид. баъд ин як ҷуфти дигар боқӣ монд аз рақобатҳои 8-1 ниҳоӣ вазни то 81 кило ки дар ин ҷо 43 нафар муддаӣ аз марҳилаи аввал муборизаро шурӯъ карданд. Ипон ҳатто фикр мекунам бисёр ҳам имконияти хуб, ҳолати мусоид барои боз ба тахтапушт нигоҳ доштан. бале 3 4 5 10 сония кифоя аст. 10 сония андак дигар 7 8 9 10 кифоя. вазари ҳаст, вазари ипон анҷом нуқтаи ниҳоии сабқати паҳлавонон дар дақиқаи аввал акнун маълум шуд. зоидов аз ин фурсат хуб истифода кард ба ростӣ. акнун рақиби зоидовро мо баъд аз хотимаи рақобати охирини 8-1 ниҳоӣ ба шумо маърифӣ месозем. исломов ва полодов ҳоло ба майдон меоянд. ҷуфти охирини рақобатҳои 8-1 ниҳоӣ ҳоло оғоз мегардад. ин ду паҳлавоне ки ҳоло фишурдаи ё гулчини заҳмати паҳлавононро дар 4 дақиқа мо манзури шумо кардем. ташаккур ба Фирӯз Бахтибеков, ба Зиёддин Сафаров ки бисёр ҳам мушаххас, дақиқ ва муфассал гулчини ҳолати беҳтари буғӣ кардани рақиб қарор дорад. агар ин корро тавонад, агар таҷриба дошта бошад, агар донад ки на пой ба он тартиб небуд, даст ба шакли дигар ва гиребонро ба кадом самт боз бештар баркашидан лозим аст. ин ҳам боз нозукии худро дорад. ҳатто паҳлавонони касбӣ дар ҳолати рост будан андешаи амалҳои партериро ҳам мекунанд ки дар ҳолати мабодо агар ба замин афтид, дилхоҳ фурсат ва лаҳзаи муносиб барояшон ҳам имкон медиҳад ки аз натиҷаи амалҳо 3 унсури асосии ҳолати партери хуб бархурдор бошанд. баъди вӯҳӣ тайёр бинад вазни 81 килограмм дар чорум расул таянкор абдулгалмандура муҳаммадҷон. охирин муборизаи 8-1 ниҳоӣ дар вазни то 81 кило. баъд ин албатта паҳлавонон дар даври 4-1 ниҳоӣ муборизаро оғоз мекунанд.
سعید مختار رسولов با محمد عبدالجلیلزاده ба майдон мебароянд. ҳоло аз ҷониби ҳар ду ин варзишгар ягон амали ҷолиб ки ба имтиёз сазовор бошад мушоҳида накардем. истодагарӣ кардан фикр мекунам ин як назари дигар дорад. 4 дақиқа чӣ фикр ва чӣ ҷои андешаронӣ. танҳо дар ин ҷо суратафзоӣ ва бо ҳамон самимият ва ҷиддият мубориза бурданро бояд паҳлавонон мадди назар гузоранду халос. аммо дар бархе аз рақобатҳо бисёр ҳатто тамошобинон ҳам дилгир мешаванд ва рақобати бархе аз паҳлавонон бисёр ҳам олӣ, шоиста ва мавриди таваҷҷӯҳ аст. Полодов як давр ки озод буд бояд андаке афзалтар бошад, аммо то ба нуқтаи ниҳоӣ ин амал анҷом ёфта нашуд. биёед як бори дигар ба ҳамин нуқта таваҷҷӯҳ мекунем. фикр мекунам набуд. бисёр ҳам руҷӯъ таваҷҷӯҳ буд ба ҳаракат аз он нима лозим, аз он аз нимаи дигар агар бинем шояд боз ҳам шояд дудилагӣ шояд бошад. ман фикр мекунам хеле такякунанда ба ҳамин самт ҳам ҳаст. бале, акун довар баҳогузорӣ кард. кит фалакай дар ҳамин мавқеъ исломов имтиёзро аз рақибаш ситонид дар дақиқаи охирин. охирин иштирокчии марҳилаи чорякниҳоиро хоҳем дид баъди 14 сония. исломов агар ин натиҷаро нигоҳ дошта тавонад, барои ин Пулодов ҳам руҷӯъ мекунад. анҷоми нерӯсанҷии паҳлавонон дар рақобати охирини ҳаштякниҳоӣ. исломов ҳамин тавр ба охирии чорякниҳоӣ баромад ва ин паҳлавон бо зоидов барои иштирок дар марҳилаи ниманиҳоӣ мубориза хоҳад бурд.
دوستان عزیز، به سبقت‌های 4-1 نهایی وزن تا 81 کیلو توجه میکنیم. داوری مرکز، داوری درجه جمهوریوی از ولایت سوخت عزیزی بختیار. دو پهلوان محبوب میدان امروزه، جوانترین ورزشگری که دلهای هزارها مخلص را به تسخیر آورد، این هم محمد عبدالجلیل زاده است که خلعت کبود دارد. و استاد ورزش درجه بین المللی سعید مختار رسولوف، 11 کرات چمپیون جمهوری تاجیکستان در 3 نوع گوشتین، هم ملی، هم جودو و هم سامبو. خیلی هم جسارتی محمد 16 ساله را در این فرصت ما دیدیم، اما محمد از این حالت رها یافت. مربیش ایزد خداییوف است و سعید مختار رسولوف تحت راهبری رزق‌الدین رجبوف تمرین میکند. پهلوانی که پیوسته و بعدا چون یک لحظه هم در تحت راهبری خال محمد طالب هم تمرین داشت. یعنی دو مربی این ورزشگر را به این مرتبه هم رسانیدن. و زاری بسیار هم حلوک داخله، بسیار هم یک سطح بلند. توجه، بله یگان جای گفتگو نیست، این کفایه و زاری یگان ایلووطن دیگر سخنی نیست. باز هم دویمین وزری پون. محمد بسیار هم جوان است، 16 سال دارد. در میدان امروزه یکی از فروترین پهلوانان میدان را، ورزشگری حصار را دچار شکست کرد. عمر رسولوف را که واقعا همون پهلوان قوی است. سعید مختار رسولوف اولین شده به واخوری نیمه نهایی برآمد. و مردم دعوت کرده می شود علم خسرو عبدالله میرج. و اما این مبارزه هم جالبترین مبارزه خواهد بود. نورس 16 ساله بسیار جسارت کرد، خود را دفاع نمود. ببینید چگونه این حلوک داخله رو هم سعید مختار در سطح خیلی بلند اجرا میکند و بعدا حلوک بیرونه رو در این نقطه به همان خاتمه همین بابرارش هم واقعا مخلصان کفکوبی هم کنند در زنده بود. انا همین لحظه و محمد رو ما آینده اش رو درخشان میبینیم. خیلی خوب ایستادگی کرد. توجه میکنیم به رقابت دیگر. خسرو علموف، ورزشگری که خلعت سفید دارد. ایرج عبداللهیف، جمال الدین عبداللهیف، ایرج عبداللهیف، این برادران در گوشین جودو میان جوانان هم در چمپیونات آسیا و برادر جمال الدین عبداللهیف برنده مدال برنجی مسابقات قهرمانی جهان در جودو در چیلی بود 2 سال قبل. و این ورزشگر الان میبینیم که بسیار هم هنرنمایی از این پیشتر در 2 دورش خیلی عالی بود، جالبترین. و هم خسرو همچنین. براسی خسرو علموف این مرحله ها را هم خوب پشت سر کرد. در دیدار اول شادمانزاده را مغلوب کرد. در رقابت دوم علموف با تویچیبک شریفوف هم دست بالا شد. در رقابت سوم بارانوف را مغلوب کرد و با باخوری 4-1 نهایی برآمد. این باری 4م است که البته مبارزه را باز هم ادامه میدهد. و عبداللهیف از نتیجه دور اول بعد شکست علی جان شمس‌الله قناعتمند بود. در دیدار دوم هم میرزایوف را دچار شکست کرد. حریف سوم او اسلامزاده بود و این پهلوان هم با رقیب 4مش الان در میدان است. غالب این جفت در واخوری نیمه نهایی با پهلوان خیلی هم صاحب تجربه کشور سعید مختار رسولوف برای
اشتراک در دور نهایی رقابت میکنند. خسرو باید اندکی بود در این سمت جدیتر عمل کند. ایرج بسیار نتیجه های عالی هم نداشته باشد، اما اشتراکش در حتی بود قبلا هم مسابقه گران پری در جودو هم به نتیجه بود، اما شرکت ورزیده است. این پهلوانی که تحت روبری سلیم احمدوف در باشگاه وستن تمرین میکند. قبلا با او رستم نظرов یکی از مربیان همین باشگاه تمرین میداد و حالا سلیم احمدوف با مشغولیت های همیشگی این باشگاه جلب گردید و تحت راهبری مربی خوش سلیقه احمدوف مشق ورزی میکنند. شیدو تهدید میکند برای اینجا برای تقویت یافتن باز هم سخن بنده برای بله هر دو باید جدی‌تر مناسبت کنند بر رفت مسابقات، چون که 1 دقیقه دیگر در اختیار دارند. این از یک جهت از اون وابستگی بیشتر دارد که متانت پهلوانان برابری را نشان میدهد. هر دو هم از یکدیگر شبهه یا خوف و خطر هم دارند. علاموف، وای علاموف خیلی هم اینجا توجه کرد و در نهایت هم مطلبش رو عملی ساخت. وزاری به توجه میکنید یک بار دیگر به حالت تکرار. وزاری فکر میکنم هست، یگان جای گفتگو هم نیست. بله ایرج باز یک حالتی خیلی مساعد کننده برای باز هم خسرو بود. هر دو شیدو دارند. در 3 ثانیه آخر هیچگاه شیدو نمیدهند. یک حرکتی دیگر و در نهایت هم اکنون 3 ثانیه چون گفتیم یک خسرو علاموف و نهایت علاموف با بخوری نیمه نهایی برآمد. خسرو با سعید مختار رسولوف اکنون در بخوری نیمه نهایی دیدار انجام میدهد. حالا ایرج عبداللهیف باید برگردد. نظام مسابقه همین است. بله و ایرج امکان دارد که باز در سبقت تسلا بخش شرکت ورزد و در صورت موفق شدن است باز برای مدال برنجی هم میتواند مبارزه برد. امروز ولویت و علاموف خسرو دیده می شود. رجب امروز سعید رسول دعوت کرده می شود. خسرو مثل که علی شیر برادرش گوشتین میگرفت در میدان امروزه همین رو هم ثابت کرد، اما منوچهر نسبت به این پهلوان اونقدر جسور نبود. براستی علی شیر خسرو تاکتیکاشون خیلی به دیگر مانندی دارند.
ҳам суръати баланди нерӯсанҷиашон. ва акнун мо таваҷҷӯҳ мекунем ба рақобати сеюми чорякниҳоӣ, ҷуфти сеюми чорякниҳоӣ. акнун боз ҳам рақибонро мо дар марҳилаи ниманиҳоӣ баъди ду давр муайян месозем. ҳоло ҷуфте ки бо ҳамроз раҷабов ва паҳлавоне ки саидов қуввозмоӣ мекунанд ва боз ҳам зоидов бо исломов ҳам барои ширкат дар марҳилаи ниманиҳоӣ мубориза хоҳанд бурд. ҳамроз ин паҳлавон саидов аст. хостем ҳамрозро муаррифӣ кунем. саидовро манзур кардан боқӣ нест. рақобати паҳлавонон идома меёбад. саидов расул дар даври аввал озод буд. дар даври дуюм ҷаббурзодаро мағлуб кард. расул дар даври сеюм додарбековро шикаст дод ва баъдан дар ин марҳила ширкат варзид. ва ҳамроз раҷабов бошад. раҷабов дар дидори аввал озод буд. дар рақобати дуюм гулаҳмадовро мағлуб кард. дар нерӯсанҷии сеюм ҳайдари саидкабирзодаро мағлуб кард ва ба даври чорякниҳоӣ баромад. ҳоло ҳам таваҷҷӯҳи паҳлавонон боз ҳам барои дарёфти роҳи босамар барои соҳиб шудани имтиёзи аввалин. аммо ҳардуро довар бояд шидо диҳад, фикр мекунам. якеро паҳлавони хилъати кабуд доштаро шидо дод ва ҳамроз раҷабов ки дар ин самт фишорро бояд бештар кунад аз ҳисоби таҷрибааш. қаблан дар амалҳои партери муқобили ҳайдари саидкабирзода хеле фаъол буд, аммо аз майдон берун мешавад. расул саидов инро хуб медонад ки ҳамроз ой ва зари чӣ ҳолате ба амал омада. як фурсате ки чӣ ҳолате рух дод. ба ҳамроз таваҷҷӯҳ кардем, ба барандаи медали биринҷии мусобиқоти қаҳрамонии ҷаҳон дар самбо, чемпиони осиё дар ин риштаи гӯштини ғайриолимпӣ. аммо инҷо ҳам расул хеле ҷуръат кард ба ростӣ. ва дар даври дуюм вақте ки расул саидов қуввозмоӣ кард, мо ҳам ҳунарашро мавриди мазаммат ва боз ҳам танқид қарор додем. дар он лаҳза худро чунин вонамуд сохт. баростӣ баъдан дар раунди дигар, дар қисми дуюм, дар қисми сеюм ҳунараш авҷ гирифт. комилан дигар хел худро нишон дод. дар муқобили паҳлавони шӯҳратёри вилояти суғд комилан боз дигар хел гӯштин мегирад. ҳамроз роҳи дигар надорад. тамоми нерӯро сарфи он кунад ки натиҷаро инҷо албатта баробар созад, вагарна дар 1 дақиқаю 12 сонияи дигар метавонад аз идомаи роҳи мубориза маҳрум гардад, аммо аз ҷоиза не. новобаста аз натиҷа паҳлавонони нокоми
واخوری‌های چهار نهایی در سبقت‌های تسلی بخش شرکت می‌ورزند. رسول از میدان باید بیرون نبراید چون که دو شیدا دارد. همراز توجه میکند باز هم به یک پرتافت دیگر اما ناکام است. میل بیشتری گوشتینگیری دارد. سلیم احمدov با رسول سعیدov توصیه میدهد که یک طرفه داشتن و زود زود بیرون برآمدن را از خاطر دور کند. همراز مجبور است که فشار را باز هم دوچند نماید. باز هم از میدان بیرون میگردد. جوانی با هنر که در واخوری چهار یک نهایی کاملا هنرش رنگ دیگر گرفت. آی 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 15 ثانیه. رسول چمپیون آسیا را دچار شکست کرده ایستاده است. اسلام امیر حمزه 13 ثانیه دیگر. رسول از میدان باید بیرون نگردد. 8 ثانیه دیگر. رسول سعیدov امتیاز دارد. رسول باید با دقت باشد اگر 8 ثانیه دیگر همین نتیجه را نگاه داشته تواند. اکنون همراز از میدان بیرون شد و اکنون باز هم در 8 ثانیه اخیر غلبه را به همراز رجبov دادن و همین طور پهلوان سوخت به واخوری نیمه نهایی برآمد. در 8 ثانیه اخیر خیر این در 8 ثانیه اخیر بیشتر نه در گران پری نه در گران سلام نه در مسابقات بیشتر و بیشتر و زیادتر که بسیار تاسف در ثانیه های اخیر بیشتر. البته این کار را داوران سامان نمیدهند. در اکثر مسابقه هایی که 108 عالی 108 با نفوذ است 100 جمهوری اویس و در مجموع بسیار پهلوانی که زحمت کشید با وزر پیسه و نمونه بودن خود را افضل بودن خود را در مقابل جایزه داری مسابقات قهرمانی جهان نشان داد، اما با همان 8 ثانیه که یک توقف کرد شاید اینجا هم فکر و نظر برخی از داوران باز هم یک علت یک مشکلی رو هم پیش آورد. بسیار اعتراض ها زیاد شدن برای سیانده که هم نیو الکی در این روند زود زود کاری خودی داوران برای در رفت قوه آزمایی اندکی نگران کننده هم هست، اگر این رو آشکار باید گفت. رسول سعیدov ورزشگری که واقعا زحمت کشید، وزری
از جایزه‌داری مسابقات قهرمان 30 تونید. اکنون بیرون برآمدن است از این نقطه در مورد توجه ما اشاره دست لحظه هایی که چون بود. اکنون این به صلاحیت و نگاه خود همین برخی از داوران و نظری که ما داریم، البته اینجا ما هم باید فکر خود را خالصانه بیان سازیم. از پهلوانی که ببینید امروز چگونه یک اصول پیشپا را استفاده کرد و زر گرفت از همروز رجبوف و در نهایت کار اکنون 8 ثانیه تقدیر زورآزمایی را حل کرد. تأسف. اکنون توجه میکنیم به رقابت آخرین چهار یک نهایی. در میدان زایدوف و اسلاموف قرار دارند. و باز به آخرین قوه آزمایی توجه میکنیم. زایدوف که در این مرحله شرکت دارد چگونه برایش میسر شد. ورزشگری که در یک دور آزاد بود، در رقابت دوم دولتوف را شکست داد. در مبارزه سوم مقابل حیدر شایوف هم دست بالا شد و به این دور برآمد. اسلامو باشد مساق حجت توراєв را مغلوب کرد در رقابت اول. بعدا هم جامی زبیروف را هم شکست داد. در مبارزه سوم مقابل پولودوف هم دست بالا شد و به دور 4-1 نهایی برآمد. همین از ترتیب سبقت و نتیجه گیری مبارزه پهلوانان در سبقت های قبلی. بعدی مخلوط تیاری بینند وزنی 100 کیلو. قیمت بخشیه اکراموف سایلندروف سایلندروف قیمت بخشیه اکراموف سایلندروف. مبارزه هر دو پهلوان تا کنون ثمر نآورده است. تلاش ورزشگران در این روند باز هم جالبتر صورت میگیرد. غالب این جفت با همروز رجبوف در واخری نیمه نهایی وا میخورد و جفت اولی سبقت نیمه نهایی میانی سعید مختار رسولوف و خسرو علموف دایر می شود. هر دو پهلوان آگاهی دارند. هر دو را هم ضرور است که اندکی باز هم جالب تر با سرعتر نیرو سنجند. بله انا همین طور. زایدوف در این روند اندکی باز هم اگر با حرکت های پهلوان خلعتی کبود داشته اگر ما حالا توجه کنیم نسبت به دور دوم و سوم راستی اندکی نگران کننده. پهلوانان در یک دور دیگر خیلی گوشتین میگیرند. در دور
بعدی کاملا یا برعکس می شود، برخی از آنها فعالتر می شوند و اکثرشون خسته حال. شیدو دویمین شیدو باز به زاید افتاده می شود اکنون. دقیقه آخرین مبارزه پهلوانان در سبقت 4-1 نهایی، جفتی آخرین است. بعد این وخوری های البته باز نیمه نهایی و تسلابخش حالت بوقی کردن هم با صورت یک بوره. این هم وقتی معین خود رو دارد. ترتیب مبارزه البته در ادامه نیروسنجی تسلیم شد یا نه. بعد فشار در حالت پرتری پهلوان تسلیم شد یا نه. دست کنی کجاست؟ حالت بیهوشی به نظر می رسد. حتی داور هم خود اشاره کرد، اما در در پرتب کاملا نتیجه دیگر است. اشاره دیگر معنی کاملا دیگر دارد و باز هم در میدان اینجا باز مبارزه ادامه یافته ایستاده است. وقت اضافه اکنون شروع شد. ایستادگی کردن در این جریان البته معنی ندارد، چون که جودو بسیار هم نازک است. کم تجربگی در این جریان به نظر می رسد. زایدوف در این جریان اکنون شیدوی سیم گرفت و اسلاموف در این دور غالب شد و به بخوری نیمه نهایی برآمد. اکنون به رقابت پهلوانان البته باز هم توجه میکنیم.
دوستانی عزیز، اکنون ما با وزن دیگر میگذاریم، با شرح مفصل در وزن تا 100 کیلو. قلماتوف پهلوانی که خلعت سفید دارد با اکراموف حالا نیرو سنجیده ایستاده است و ادامه مبارزه البته باز نشان میدهد که پهلوانان گران وزن ولایت سوخت نسبت به دیگر مسابقه ها امروز زیادترند و قلماتوف در رفت تلاش و مبارزه امروزه واقعا یک سمتی را انتخاب میکند که الکی به نفع او نیست. او را هم آگاهانیدند. بسیار هم یک حرکت جالب، یک فرصت مساعدت کننده به همون عملهای جالب پرتری بود، اما باز هم در این جریان الکی ورزشگری خلعت کبود داشته این حالت رو هم تا به آخر استفاده کرده نتوانست. در خصوص اکراموف البته میسازد گفت که تحت روبری استوپیروف فریدون مشق ورزی میکند. نتیجه بخش نیست الان مبارزه هر دو پهلوان. قربانوف رجبالی انتظاری غالبی همین جفت است در وزن تا 100 کیلو. بختیار قلماتوف نماینده دوشنبه یک است. هر دو پهلوانان گران وزن حالا یگان نتیجه به دست نآوردند، یگان فرصت یا لحظه مساعد و جالب رو هم منظور ما نکردم، تاسف. بعد این البته باز هم نورخانوف ابوبکر از دسته دوشنبه 2 به مرحله دوم میبراید و ابوبکر یکابیر با نعیمزاده عبدالکریم از دسته دوشنبه 2 قوه آزمایی خواهد کرد. رقابت ادامه می‌یابد. اندکی با تابلوی کناری راست توجه شد. دقیقه آخرین مبارزه پهلوانان در میدان امروز است. ناوکک سبقت‌های اولین وزن تا 100 کیلو آغاز گردید. هر دو باید مجازات شوند با این طرز گوشتینگیری. بسیار هم نگران کننده است. نو بس از آنه که وزن گران است، به هر نوع اینجا باید حرکت جدیت، بله، اندکی صورت افزایی در کار. با این طرز گوشتینگیری البته پهلوان نتیجه چگونه به دست می‌آورد. ثانیه های آخرین وقتی اساسی است.
اکنون با امتیاز طلایی باز هم رفته رسیدن این قوازمایی از نظر دور نیست. اینجا داور به خاطر آن اشاره کرد که حالا مته نگفته است. سیاری بینر نعیمزاده ابوکریم ابوبکر یعقوبی. فکر داور بسیار هم گوشتنی خسته کننده و بسیار هم مورد مذمت و باید انا همین خیلی بحث و گفتگوهایی که باید این پهلوان اکنون چون در میدان است رسالتش حرکت، رسالتش اجرای همون وظیفه به دوش داشتهش باید باشد. شیدا با این پهلوان و در نهایت هم یک طرفه داشتن و همینطور اکراموف سرافراز به دور دویم برآمد. ابوبکر یعقوبی این پهلوانی که در سال 2020 در 4 مسابقه سطح جمهوریوی نتیجه بهتر به دست آورد. در چمپیونات مملکت بین جوانان در ناحیه جبار رسولوف در دهات زرافشان برنده مدال طلا شد. در مسابقه جمهوریوی شهر کولوب هم برای دریافت جایزه سه چره برنده مدال طلا گردید. در مسابقه خوجان هم در چمپیونات مملکت در گوشینی ملی صاحب زینه اول و در چمپیونات جمهوری تاجیکستان معذرت در 3 مسابقه با شکوهی سال 2020. تحت راهبری شیرعلی بازارو مشق ورزی میکند. نعیمزاده عبدالکریم این از دسته دوشنبه 2 است. برای این پهلوان رو ما اونقدر خوب نمیدونیم. پهلوان جوانی که خلعت سفید دارد البته برای داشتن از قسمت بالایی البته خلعت رقیب توجه میکند، اما قامتش اندک پستر است. اوی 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 ایپون حاجت به ادامه نیروسنجی نیست. پرتافت خیلی جالبی ابوبکر یعقوبی. این پهلوان هم اگر ما چون توجه کنیم اصلا همون از دهه ها چون به کمال میرسند در دهات بلجوان که بیشتر هم پهلوانی رشد میکند و اکابر هم ماز در میدان های بانفوذ قبلا میدانداری میکرد و این عنعنه به فرزندان هم میراث مانده است و این سرچشمه است از همون ناحیه دوردست کوهستان بلجوان است که پهلوان امروز هم خیلی با آسانی غلبه به دست آورد. بسیار هم سریع وقت، بسیار هم با سرعت و جالب بود نیروسنجی این پهلوان براستی. سید رحمان بیکوف رحمان منصور محیب عبدالله
توجه اکنون به قوازمایی نوبتی همین وزن. خلیلوف الان با خلعت سفید است. پهلوانی که خلعت سفید دارد حالا در میدان در وزن تا 100 کیلو. باز هم یک فرصتی مناسب. انورزاده امامریزا ورزشگر دسته دوشنبه 3 با خلعت کبود است. خلیلوف یک لحظه بسیار هم خود را دفاع کرد و فکر میکنم در روند مسابقات باز برایش مشکلی با اندک زیادتر خواهد شد. امامریزا قامت بلند دارد. امامریزا پهلوانی که در چمپیونات آسیا برنده مدال برنجی در میان البته قبلا این بهترین جالب ترین پرتاب بود و امامریزا در دور اول بسیار هم امکانیت خوب رو استفاده کرد و ایپان بهاگذاری شد. در باشگاه کانی گرد تمرین میکند و الچنینوف قبلا هم خال محمد طالب و چند تن از مربیانی که واقعا هم جالبترین پرتاب در روز دوم مسابقات بود و ببینید که چگونه حلوک داخله و در سطحی بلند کسبی این اصول استفاده می شود. اکنون بنابر سبب آزاد بودن باز برخی از پهلوانان امام قلوف اکنون در یک دور آزاد بود. در دور دوم این پهلوان با انورزاده امامریزا نیرو می سنجد. آیت الله قمر در یک دور آزاد بود. از این خاطر نیروسنجی رحمان منصور با مونیبوف و زر حالا به رحمان منصور نصیب گردید. رحمان منصور هم در مسابقات قهرمانی آسیا میان نورسان برنده مدال برنجی. این هم نتیجه شایسته است. تحت رهبری فرخ صابر مشق می‌ورزد. الان در دیدار اول خیلی با آسانی هم موفق گردید. نیروسنجی ورزشگران باز جریان میگیرد. عبدالرشید مونیبوف ورزشگری که اندک اشتباه کرد حالا در مقابل پهلوان جوان رحمان منصور تاب نآورد، امتیاز را از دست داد. مبارزه باز در این وزن 100 کیلو البته ادامه خواهد یافت. رحمان منصور از امر استید مته. بعد این قوازمایی های دیگر اکنون 4-1 نهایی قوا آزمایی های 4-1 نهایی صورت میگیرند. منصور رحمان اندکی فارغ بالی کرد. قریب بود در این لحظه که البته فشار باز هم دوچان شود در مقابلی او در حالت پرتری، مخصوصا در همون عمل کرده
мунибов ҳам фаъолтар шуд андак. таваҷҷӯҳи мунибов ба амалҳои партиерӣ аст ба ростӣ. мунибов ҳам руҷӯъ мекунад. як ҳаракати дигар, як ҳаракати дигар, андаке як ҳаракати дигар, як ҳаракати дигар. аммо инҷо барои нигоҳдорӣ таваққуф буд. барои нигоҳдорӣ ин фурсат дарёфти натиҷа мунибовро лозим буд ки бидуни ис ин корро анҷом диҳад. ҳаракаташ барои боз ҳам ҳолати партиерӣ буд, аммо муваффақ нашуд. мубориза ҳамоно идома меёбад. мансур дақиқаи охиринро бояд ҳушёрона пушти сар кунад. мунибов бошад дар ин раванд боз ҳам як таваҷҷӯҳи дигар кард. барости хеле хуб, хеле хуб. ҳарчанд ки вазари аз даст додааст дар дақиқаи аввал, аммо дар вақти боқӣ монда хеле хуб масъулият ҳис кард. хеле хуб мубориза бурд. лаҳза ба лаҳза ба ҳуҷум мегузарад. дуюмин шидо ба мансур раҳмон доданд. андаке қувва инҷо мунибов хастаҳол буданаш ба назар мерасад. мунибов як бори дигар руҷӯъ мекунад барои баробар кардани натиҷа. кӯшиш дорад, аммо қуввааш камӣ мекунад. қуввааш камӣ мекунад. як сонияи дигар фикр мекунам акнун мансур амон ҳам бисёр хастаҳол аст, аммо акнун ҳамон як вазарияш кофӣ буд барои иштирокаш дар марҳилаи чорякниҳоӣ. мансур раҳмонов аз ин вохӯрӣ натиҷаи дилхоҳ ба даст овард ва дар даври баъдӣ бо оятуллои қаммар қувваозмоӣ хоҳад кард. таваҷҷӯҳ мекунем ба муборизаи паҳлавонон. икромов, Қурбонов ва Қурбонов Раҷабалӣ ва Икромов Сарафроз ҳоло дар вохӯрии чорякниҳои ин ду паҳлавон қарор доранд. барои рохат ба ин марҳила Икромов дар муқобили Қулматов даст боло шуд, ғалаба ба даст овард ва Қурбонов бошад дар даври аввал озод буд ва интизори рақибаш буд ва ин фурсат ҳам акнун фаро расид.
سرافراز تحت روبری اوستوپی رو مشق ورزی میکند. پهلوانی که بسیار تعجبه با جای آنه که خود عمل کند موفق باشد زیر چنگال رقیب افتاد، اما حالت پرتری نیست. سرافراز پایش رو هر چیز زودتر باید بیرون کند، وضعیت خوب رو برای نگهداری با تخت پشت فراهم سازد. آیا از عهده این کار میبراید یا نه؟ نبرآمد. قربانو باشد کم تجربگیش باز هم معلوم میشد. ببینید این لحظه ها این فرصت هایی هستند که در رفت مسابقات باید پهلوان به همه آنها اعتبار جدی دهد. به حالت راست بودن، به استفاده عمل، به پرتر، به داشتن حریف از ابتدا تا به انتها. وزاری سرافراز اکراموف توانست که امتیاز وزاری را به دست آورد. حریف را اکنون در حالت مساوی پیدا کرد. 10 ثانیه برای سرافراز کافی است که صاحب وزری دوم گردد و بعدا وزری پون. بله دومین وزری و همین طور اکراموف با واخوری نیمه نهایی برآمد. سرافراز اکراموف در دور دوم هم ظفر یافت. بیاید ببینیم که چگونه حریفش از این حالت ها فارغ نیست. البته در روند مسابقات اما چی باید کرد؟ کم تجربگی باز کار خود را در میدان بر اعلی نشان میدهد و ادامه مسابقات دوباره ثابت می نماید که باید پهلوانان و مثلا همین ورزشگر در آینده هم مشق را بیشتر کند و رجوع به نتیجه بهتر هم داشته باشد. اما امروز در میدان برعکس. ابوبکر یکابیر چمپیون جمهوری تاجیکستان، البته در 3 نوع ورزش نمودهای گشتین را در نظر داریم و همچنین در گشتین ریمی یونانی هم چمپیون مملکت شده است. ابوبکر نورخانوف این پهلوان از دسته دوشنبه دوم می باشد. با خلعت سفید الان در میدان است و ابوبکر یکابیر با خلعت کبود. درباره مهارت ابوبکر گفتیم در دیدار اول هم بسیار نورخانوف را با یک پرتافت جالب سری پیش از مهلت شکست داد و سرچشمه موفقیت هایش را هم گفتیم که اساس اینجا هم از همان میدان های گشتین ملی با وجود آمدن و در این روند باز هم بیشتر توجه به هنری خود در تکمیل و باز هم رشد یابی این نوع ورزش دارد. تحت رهبری شیرعلی بازارов تمرین میکند و الان هم خیلی با یک جسارت و اراده قوی کوشش میکند که موفق باشد. البته با ما الان
ҳамкорамон Муродали Тешаев ҳамроҳанд ва боз ҳам гузориши мо аз сабқатҳои паҳлавонон инҷо идома хоҳанд ёфт. ташаккури зиёд. рӯзи дуюм аст ки аллакай дар толори варзиши манеҷ мусобиқаи ҷумҳуриявӣ, аниқтараш мусобиқаи январӣ мегӯянд, дар намуди гӯштини ҷудо ҷараён дорад. дӯстони азиз, ҳоло акнун дарҳол ба набарди паҳлавонон роҳ меорем. инҷо паҳлавононе ҳастанд ки ҳарду барои мардуми тоҷик ошно аст ва ҳарду ҳам ҳунари шоистаи худро борҳо дар миқёси ҷумҳурии тоҷикистон ва дар миқёси ҳатто байналмилалӣ ҳам нишон доданд. махсусан паҳлавони пироҳани кабудпӯшида барои ҳамагон маълум аст ки яке аз варзишгарони маҳбуби мардуми тоҷик маҳсуб мешавад. ҳоло дар ҳолати куми карта ҳарду паҳлавон ҳам набарди хуб доранд. махсусан дар ин ҷо бештар нурхонов ҳам баръакси ҳол дури ҷустон аз рақиб маънои шудоро дорад. довари марказ ин ҳолатро назорат мебарад ва паҳлавонони бисёр ҳам умедбахш шояд ҳайати мунтахаби ҷумҳурии тоҷикистон бо чунин паҳлавононе ки аз рӯи қадду қомат ҳам баланд ва ҳам аз рӯи радифи гӯштини хуб мегирад. мубориза идома дорад. довари марказ маҷбур мешавад ки дубора барои нурхонов ғайриқоида доштан шидои дуюмро нишон диҳад ва ин аллакай дуюмин шидо аст барои Амир Ҳамза ва дар ҳолат як бисёр ҳолати ҳуҷуматаи хатарнок барои ҳарду паҳлавон буд, махсусан барои паҳлавони пироҳани сафедпӯшида Амир Ҳамза. Нурхонов Абубакр ду Абубакр миёни ҳамдигар мубориза мебаранд то ин ки ба қисматҳои минбаъдаи вазни то 100 кило роҳ ёбанд. на аз фосилаи дуртар аст ва бо ин шакл бар муқобили Абубакри Акобир мубориза бурдан кори мушкил аст, чунки аз рӯи тактика ва техника ҳамчунин шояд ба ин шакл бурдан мумкин аст, аммо аз қисмати физикӣ дар самти физикӣ бисёр ҳам пурқувват аст. Абубакри Акобир маълум аст ки бисёр озод гӯштин мегирад ва ҳоло хастагӣ ҳам эҳсос намешавад дар чеҳраи ӯ ва худро озод дар муқобили рақиб бо ҷасту хез нишон медиҳад. ин маъноеро дорад ки ман озод ҳастам ва мубориза мебарам то лаҳзаҳои дигар. Абубакри Акобир ҳуҷум мекунад ҳоло дар шимеваза тариқи гиребон. бале, таслим гардид аллакай ва ин шимеваза тариқи гиребон рақибро маҷбур кард то ӯ албатта таслим шавад ва дар ин дидор Абубакри Акобир ба қисматҳои минбаъда роҳ ёфт. ин аллакай дуюмин пирӯзии Абубакри Акобир аст ки дар муқобили рақиб мубориза мебарад. ҳоло ҷуфти навбатӣ пироҳани сафед ба бар мекунад. ҷоизадор ва ғолиби мусобиқоти байналмилалии гӯштини ҷудо паҳлавони то 100 килоа ин Анварзода Эмомризо дар клуби варзишии Кони Гурд таҳти роҳбарии ҳоло Владимир Чанинов тамрин мекунад. яке аз паҳлавонони 100 килоаи бисёр ҳам пурқувват аст. бар муқобили Абдукарим Имомқулов мубориза мебарад. ин ду паҳлавон якдигарро хуб мешиносанд. ҳарду ҳам дар мусобиқаҳои мухталифи ҷумҳуриявӣ миёни якдигар мубориза бурданд. махсусан Эмомризо
дасту қомати баланд. мубинед ҳоло барои учиматаи бисёр ҳам техникаи дӯст доштаи паҳлавони пироҳани сафед пӯшидааст. дар ҳолат бале ба назди худ саравал наздик оварда фосиларо аввалин шидоро барои пироҳани кабуд пӯшида дар ҳолати агар гӯшти нагирифтанд довари марказ нишон медиҳад. саркашӣ аз кумиката маънои шидоро дорад. довари марказ ишора ҳам нишон медиҳад. барои абдураҳим имомқулов ва анварзода бошад ҳуҷум мекунад. навбати дигар кумиката тариқи гиребон доштан ва ҳоло барои оби пайдо кардан ё камарбанд пайдо кардан барои қулайтар аст. аммо даст ҳам надодан ин маънои шидоро дорад. агар саркашӣ аз даст надодан ин маънои шидоро дорад. довари марказ бояд эҳтиёт бошад ва инро ба назар гирад. ҳоло акнун хуб омадааст. пушти пой дубора даст кашидан. шидои дуюмро барои паҳлавони пироҳани кабудпӯшида абдураҳим нишон медиҳанд. дар асл ин гаштаю баргашта саркашӣ кардан маънои шидоро дорад. ба ин хотир бояд баъзан ҳолат ҳуҷум кард. новаста аз қадди баланди рақиб бояд ҳамеша ҳуҷум кард. ино имомризо анварзода аллакай дарк кардааст ки рақиб ҳуҷум надорад. аз ин хотир пайваста пеш мегузарад. дасту гиребони рақибро пайдо мекунад ва имтиёз ана акнун баъзан ҳолат паҳлавонони мо аз ин ҳамин сабаб ро ба бох мешаванд. шидо ва ин хансо ки маки мегӯянд дар гӯштани ҷудо ки яъне хориҷ шудан аз мусобиқот аст. имомқулов абдураҳим барои ҳарду шидо ва ин сеюмин шидо хансо ки маки ва ҳамин тариқ анварзода ба қисмати минбара меравад. мансур раҳмонов паҳлавони пироҳани кабудпӯшида ин ҷоизадори мусобиқоти байналмилалӣ қазоқистон, ӯзбекистон ва миёни навҷавонон дар чемпионати осиё ҳам дастовард дорад. пироҳани сафед ба бар кардааст. паҳлавони майдонӣ ин оятуллои қамар аст. барои ҳамагон маълум аст ки дар гӯштини миллии тоҷикӣ борҳо сарфароз шудааст, махсусан дар ноҳияи муъминобод дар гӯштини халқӣ муаллифи ҷоизаи баланд аст. аммо дар муқобили рақиби ҷавон аммо таҷрибадораш мубориза мебарад. ҳоло оятуллои қамар каме аз чанголи мансур худро канор бурд. аммо дубора канор бурдан маънои ширдоро дорад. бояд аз ин хотир оятуллои қамар мубориза бисёр эҳтиёткорона бошад. мансур раҳмонов бошад. як паҳлу меравад ва дар шимеваза оятуллои қамар хост ки корро давом диҳад, аммо бенатиҷа аст. мансур оятулло ман медонам ки анабин усули дӯст доштаи паҳлавони пироҳани сафед пӯшида аст. ҳолати шимеваза нигоҳ доштан хасок дар ин ҷо бале ҳолати асайкоми барои оятуллои қамар муяссар нашуд. баъзари баъзан мухлисон дар ин ҷо давом мекунанд. дар он ҷо таваққуф буд. дар ҳолати таваққуф будан, аммо камфоли мансур ҳам ба чашм мерасад. оятуллои қамар бисёр хуб як навбат ҳаракат кард. мансур таҷрибаи ғанӣ дорад миёни наврасон, навҷавонон. вало акнун бори ин қадамҳои нахустию миёни бузургсолон аст. аммо бо ин шакл ҳоло мансур шояд барои оятуллои қамар аввалин шидоро довари марказ нишон диҳад. қабул дорад. дубора дасту чангол. мансур бояд дастро раҳо кунад ва оятуллои қамар бояд дар ҳол ҳамон усули маҳбуби худро ба кор барад.
توقف کنده. ببینید حالا بسیار حالت خطرناک. بازم پهلوانان گرجی بیشتر این اصول رو با کار میبرند، یعنی کمر داشتن و در گشتن جدا بیشتر و بهتر میان پهلوانان گرجی این اصول بسیار هم محبوب و شهرتمند آنها به حساب می رود. اما از پشت گریبان آیت الله کمر نداشتن، همینجا کمر باید خوب دارد. هر دو پهلوان را مخلصان زیاد دستگیری میکنند. مثلا دوباره از این کار نه، آیت الله قمر باید این شکل علاقه اشتباه در اول بود، باید این رو اصلاح کرد و همون اصول دوست داشته خود رو با کار برد. یک شیدو برای آیت الله قمر نشان دادند و منصور رحمان باشد. حالا به شیدو پیش می رود، یک قدم از رقیب پیش. دست رو کشیدن و مبارزه بردن. نه، توقف نباشه، کمی دیگر باقی نمید. حالتی اسای کمه نه برآمد. آفرین، حتی شماره یک نشده بود. آیت الله قمر با قوای خود از چنگال رقیب برآمد. این خوب است. با یک سین و سالم نقش بازیده میتواند. برای ما اگر معلوم است که آیت الله قمر طول سالهای زیاد در گشتن ملی هنرنمایی کرده است و علاقه به این سین و سال برآمدن برای قهرمانی است. آفرین. اما برای منصور رحمان باشد دوره یا کمالات گشتنگیری است. یک حالت جالب و جذاب را آیت الله قمر با کار بردن بود، اما توقف کرد. یک حرکت جذاب از جانب او بود. منصور خود را بسیار خوب احتیاط کرد از این وضع مشکل. علاقه در کرد. دوباره در این شکل. ببینید حالا مخلصان میگویند که در کمر نگیرد و اگر نه، یعنی اگر رفت و با آغوش گیرد. آیت الله قمر در این وضع بسیار هم خوب کار میکند. آیت مبارزه بر حالا دوباره داور مرکز صدا میکند. مبارزه بر آیت الله قمر منصور باشد. چست و چلاکانه است انجام میبرد، اما یک وزره را کار میکند. حالت اسای کمی 10 ثانیه دیگر و همین طریق منصور علاقه تسلیم میگردد آیت الله قمر و همین طریق منصور دوباره از جوانی خود نشان داد و در کمالات گشتین رقیب را مغلوب. اما اصلا برای آیت الله که در این سن و سال مبارزه میبرد با جوانان 17-18 ساله که با کمال گشتنگیری است. آفرین. منصور رحمان با انور زاده مبارزه میبرد. حالت تکرار این وضع رو خوب دیدن ممکن است. ببینید چگونه بود. کمه بله همین نکن اولین وضع و حالت اسای کمی 10 ثانیه تا تسلیم میگردد. دیگر خیلی جذاب. فقط گروم به قول دیگر کار کردن و آبی گرفتن، یک کمربند گرفتن به سمت دیگر پرتافتن. این افضلیت خیلی کلان دارد برای پهلوان پیراهن کبود پوشیده منصور رحمان که جایزه دار مسابقات بین المللی و تسلیم گردد. دیگر بس است. خب جفتی وزن می شود. وزن تا 100 کیلو. در وزن تا 100 کیلو پهلوانان نوبتی میبرند. انیقترش سید ابراز اکرام و پهلوان پیراهن سفید پوشیده سوختی است. یادرس میشم که
дар он ҷо Фаридуншоҳи Устопириён нишастааст. бори аввал дар таърихи гӯштини тоҷик аз вилояти Сух як дастаи пурқувват ё ҳайати хеле ҳам зиёд таҳти роҳбарии Фаридун Устопиров ба ин ҷо ҳузур оварданд. ин низ аз он хабар медиҳад ки гӯштини ҷудо, гӯштини миллӣ дар вилояти Сух ҳам рушду равнақ кардааст. мубориза оғоз меёбад дар вазни то 100 кило. рақобатҳои нима ниҳоӣ, агар ман иштибоҳ накунам. Саид Иброз паҳлавони пироҳани сафед пӯшида Икромов. ҳоло Саид Иброз бибинед, кумиката бисёр ҳам қавӣ. Абубакр Акобир бошад. самти дигар бибинед, пушт барои пайдо кардани оби. хеле набарди пуршуршавқ. қадоқомати Абубакр барои гирифтан аз гиребон ва пушти гиребон хеле қавӣ аст ва дар муқобили ӯ бошад алакай Саид Иброз. навбати дигар фосила каме таваққуф мешавад. дубора дар ин ҷо набард оғоз мешавад. Саид Иброз бошад, пеш мегузарад. Абубакр бошад, даст раҳо мекунад ва дубора аз гиребон пайдо кардан Абубакр муяссар мешавад ва ҳуҷумҳои пайваста. ин кумикатаҳои пайваста барои Абубакри Акобир. аввалин шудо барои паҳлавони пироҳани сафед пӯшида аз эҳтимол дур нест. аз кумиката даст мекашад Саид Иброз. довар дарҳол шидоро нишон медиҳад барои ин паҳлавон. Саид Иброз ҳоло даст пайдо кардааст ва барои чӣ таваққуф мекунад? Абубакр хастаам аст. чанде пеш аз набард баромад буд. яке абора боз дубора баромадан барои каме хастагӣ овардааст. баромадан ба қисмати финалӣ ин ҷуфт мубориза мебарад. Абубакр Акобир на каме дуртар бур фосила. ҳолатҳои аши гурума бештар аши ваза, яъне тариқи пой кор кардан барои ин ҷуфт қулайтар аст. хастагӣ дар чеҳраи ин ду паҳлавон ба чашм меравад. дар ин ҷо як ҳолати бисёр ҳам хатарнок барои Абубакри Акобир буд ки метавонист ин ҳолат ҳатто ба имтиёзи Саид Иброз анҷом ёбад. Икромов паҳлавонест ки таҳти роҳбари Фаридуни Устопириён машқварзӣ мекунад. дар ин ҷо Комроншоҳи Устопириёни ҳам ҳузур дорад. ӯ низ барои шогирдон маслиҳат медиҳад, махсусан барои шогирдони бародар. Абубакри Акобир бошад таҳти роҳбарии Шӯралӣ Бозоров. дар ин ҷо Шӯралӣ ба чашм намерасад, таҳти роҳбари ӯ машқ мекунад. бибинед, ҳоло кумикатаи бисёр ҳам бадқаҳру ғазаб аз ҷониби ҳарду паҳлавон. аммо ин шакл барои ҳарду паҳлавон шидоро дур намебарад, чунки бояд гӯштин оромона гӯштин гирифт. дар ҳолати кумиката тамоми нага барои Абубакри Акобир муяссар намешавад. усули дӯстдоштаи Расул Боқиев тариқи пой ба пушт партофтан метавонад ки аз ҳолати тамоми нага ба шимивазӣ гузарад. нафаси озод чарх мезанад. ҳоло Абубакр, Саид Иброз, Икромов гашт кандани кумиката шидоро дорад, маънои шидоро дорад. довар бояд ин ҳолатҳоро назорат барад. яъне бо зӯрӣ кандани кумиката доштан ин маънои шидоро дорад. ҳаракатҳои бенатиҷа аз ҷониби Абубакри Акобир ва
саид иброз низ хаста шудааст. ин паҳлавони вилояти сух пироҳани сафедпӯшуда абубакр хастагиаш аз кадом ҳисоб аст ки навакак аз майдон баромад буд. фосила бисёр ҳам кӯтоҳ аст. аз ин хотир хастагию ба ҳамин хотир аст. ҳоло акнун як ҳаракат аз ҷониби саид иброз. на ҳанӯз ҳам қувва барои басандагӣ накард. абубакри акобир паҳлавонест ки таҷрибадор ӯ медонад ки кадом сам худро канор барад. пушти пой алакай саид иброз эҳсос кард ки абубакр хаста аст. аз ин хотир пайваста ҳуҷум мекунад. ҳолати дигар қувва басандагӣ намекунад барои ин паҳлавони пироҳани сафедпӯшида то абубакрро пушти пой монеа шавад. чаҳор дақиқа вақти асосӣ аст. ҳоло вақти тиллоӣ фаро расидааст. дар ин вақти тиллоӣ бемаҳдудият онҳо мубориза мебаранд. аммо онҳо низ андешаи онро доранд ки баъд аз ин боз ҳам онҳо бояд набар баранд нафаре ки агар ғолиб бояд. аз ин хотир бояд дуру дароз нашавад, чунки хастагӣ барои давраҳои минбаъда мушкилӣ меорад. дуюмин шидоро барои саид иброз нишон додан. ғайриқоида доштанд. як тараф гӯштин гирифтанд. тамоме на барои паҳлавонони сангини вазн ин усул тамоман ба кор намеравад. ҳеҷ боварӣ нест ки паҳлавони 100 килоро тариқи пой ба самти дигар партоӣ. боз дубора саид иброз сёнаге сари китф барои абубакр, аммо муяссар нашуд. хастагиро бубинед. икромов як навбати дигар, вале дастро раҳо кард. акнун сёнага вазаре сёнага ба вазаре анҷом ёфт. ҳамин тариқ абубакри акобир ба қисмати финалӣ роҳ ёфт. ё мансур ё анварзода эмомризо яке аз ин ду паҳлавон рақиби қисмати финалӣ абубакр хоҳанд шуд. бо вуҷуди хастагӣ фосилаи кӯтоҳ баромадан абубакр дар ин давра ҳам муваффақ шуд. офарин. анамин ҳолати такрор даст дохил буд ва ҳамин тариқ пирӯзӣ ба судиу ҷамъ шуд. ҳоло то лаҳзае ки як нафаси тоза ҷуфти дигари то 100 килоа қисматҳои ниманиҳоӣ
آماده شدن. بله منم این جفت اینجا پهلوانان تا 100 کیلو باید وارد می شدن. قربانوف پهلوان پیراهن سفید پوشیده رقابت های تسلا بخش با امام قلوف مبارزه میبرند. اینجا نبرد میان پهلوانان تا 100 کیلو در رقابت های تسلا بخش آغاز شدند. گشتای برگشت داور مرکز حالت ها را احساس میکند و شیدوی نوبتی را برای امام قلوف نشان میدهد. عبدالرحیم پهلوانی که از دست انورزاده امام رضا شکست خورد. حالت اسای کومی کمی دیگر باقی مانده بود. حالت شیون وعزه برای قربانوف میسر می شود. قربانوف رجب علی پهلوان پیراهن سفید پوشیده. امام قلوف نبرد پهلوانان ادامه دارد. دست چپ و نمی اثر نمی شود. دو شده بحر خطر برای باخت پهلوان پیراهن کبود پوشیده. نقطرش این امام قلوف است. عبدالرحیم اشتباه خودی و حالت عصای کمی داشتن. این شکل بیشتر و بهتر رسیدن به اینجا بسیار هم کار خطرناک رو با وجود آورد. امام قلوف و خود مبتلای اصول خود گشت. همین طریق دوستان عزیز طریق اپام جمع بحث شد. حالا اکنون جفت دویمی دوره نیمه نهایی آغاز می شود. دو پهلوان شناخته انقدرش انورزاده امام رضا غالب و جایزه‌دار مسابقه های بین المللی انقدرش جام اروپا ترکیه سال 2018 همچنین بر مقابل جایزه‌دار چمپیونات آسیای نورسان معروف منصور رحمان پهلوانی که تحت رهبری پرویز صابرов مشق ورزی میکند. امام رضا حالا با قبلا در تحت رهبری دیلچانین فولو باشد اکنون عوضی مربی کرده است. یکی از مربیان شناخته ایرانی در تالار آرام برای امام رضا بله عباس نژاد برای مشق ورزی میدهد. داور مرکز با کمال احترام هر دو را به نزد خویش
دعوت میکند و برای گوشتین گرفتن آنها حجمه میگوید. بعد از چند لحظه Olikumi Kata Ardo Ato Abbos 11 سال تیم نورسان ایران را مشق داده است. حالا باعث آفرین کار در پارتر در شمی وضع در اینجا امام رضا یک حرکت جذابی و رقیب منصور رحمان را از پای افتاند. تالاری کانی گورد تالاری که در آنجا پهلوانان نامدار مشق ورزی میکنند. امام رضا حالا اکنون دست گریبان کمیکاتو را بسیار هم قوی داشته است و چوست و چالاکان اطراف رقیب چرخ میزند. اما در اینجا باشد منصور رحمان باشد بخواهد که رو از مرکزی از منطقه اساسی برارد و همین طریق اولین شیدو رو برای نشان دهد. حالا کمیکاتا بسیار قهر و غضب پهلوان رو با وجود آورده است و امام رضا باشد اطراف می رود. تواسا از هر دو جانب امام رضا برآمدن از منطقه زرد این معنای شیدو رو دارد. در اینجا حرکت از جانب هر دو پهلوان خوب است. مخلصان اطراف خوب نظر میکنند. برآمدن از منطقه زرد شیدوی اول رو با منصور رحمان نشان داد داور مرکز. دوباره نه اینجا آرام بود. شاید آرامون گوشتی رفته است. یگان جای مخلصان هیجان با وجود آوردن لازم نیست. آرام هر دو پهلوان شناخته هستند، تجربه دار هستند، مخصوصا میانی نورسان بارها در مقیاس آسیا و جهان برنامه کردند. آنها تجربه غنی گوشتنی جدا را دارند. حالا اکنون آستین منصور رحمان آستین خوب داشته است و امام رضا باشد کمی دورتر برود. برای آبی کمربند ندادند، خود را در حال کنار گرفت. توازه برآمدن از این منطقه بله درست است. یک بر یک حالا شماره شیدوهای دو پهلوان است. دوباره امام رضا عطا عباس با یک هیجان برای امام رضا مصلحت میدهد. غیر قاعده داشتن کمیکاتا برای منصور رحمان دویمین شیدو را داور مرکز نشان داد. حالا اکنون یک آن اکنون اینجا هفتش بسیار حالت خطرناک. ببینید پشت پای اینجا هفتش دست مهم است. اگر داخل باشد نه اینجا وضع نیست. حالا شیم وضع حالت گریبان بوغی کردن برای امام رضا میسر نشد. منصور رحمان است. از دو طرف مخلصان برای آنها مصلحت میدن. کدام شکل؟ عطا عباس منصور رحمان امام رضا هر دو پهلوان تجربه دارند. بسیار حالتهای خطرناک برای پهلوانان با وجود می آید. این نبرد بسیار هم جذاب خواهد بود. الکه این دو پهلوان یکدیگر را مختند. یک حرکت وایپون آفرین منصور رحمان دیگر یگان جای بحث نیست.
آفرین، هر دو پهلوان نامدار هستند اما گوشتین است، برد و باخت است. همین است. اینجا منصور رحمان اکنون در قسمت فینالی با ابوبکر اکابر مبارزه میبرد. قسمت فینالی هم نبرد خیلی هم جذاب خواهد بود. این دعوت کردن شاهنور خان بود اولتلو کمالی آیت الله قمر حالا به رقیب با قسمت فینالی یعنی برای به دست آوردن نشان برنجی مبارزه میبرد. Well,